کیچا بگر دستان آدگی دمگاں ہندو دمگاں اے جوہد ہمیں وڑا برجم بوتگ او میتگاں اس رنبش سر کنگئے جوہد بوتگ بالا چے شہادت آئیے کولا بلوچ راج درائیں ماتو گوھاراں ورناو کماشاں اے سکین دند کے پاد بیان اوی جوہدہ ہوار بے بند کہ جوہد زندانہ بندی گیں آدگے ورناہاں دگے کب تگیں جون بوگا میلن بالا چا مارا سکین دات کہ ماں راجوتی مردمانی ہاترہ جوہد بے کنند توار چست بے کنند شہید کنگا چا پیسر روڈو دگانی سرا در بیان دانکے ریاستا چوشی موقع مرسی کیا ورناہاں شہید بکند او پدا ہمیں بگوشی کیا دیم پدے میں جنگا شہید کنک بوتگان ہما کول کے مرچی ہوتی چوکو براتانی بیگوائی خلافہ خاموش بوتگند یا توارش چس نکو تگ گڑا دشمنا ہمیں چو موقع چس کو تگ و شہید کو تگند اگر ماں لوٹیں کہ ماں بلوچستان تھا بلوچ ورناہاں چا رستر دستا چو شہید ہوگا میلیں گڑا اللمین کہ ماں ازرمبشتا محکوم بکنے ازرمبشتا ہوار بے بے دان کے ماں ازرمبشتا ہوار نہ بے وہ ایشیا محکوم نہ کنے گڑا دوہمی روچا دشمن خدا بندیگانی جانا کو کشا کو دوڑ دے گا بندات کنتے اے مچیو اے یک جائی بس یک بالا چے ہاتھ رما بیت بلکہ ہمک بالاچ کے مرچی زندانہ بندی گن یا شہید بوتگ درستانی ہاتھ را بھی بیتے تنا وحدے کہ بلوچ درائیں بالاچ زندانہ در نیان و درائیں بالاچ کے آ جنب بوتگن آہانی دشمن گرگ نبند ایز رنبش دیما جنزانن جنزید و جنزگین تھے سنگتاں مرچی بلوچ کنچن جاہیا سرن کہ بلوچ ہاترا جد و جہد و مزمت آبید دگرہ پش نکب تگ اگا بلوچا مرچی جہد نکو آواتی مردوں میں نرکین تن گڑا اے درائیں دشمن کے روچ پروچ بلوچ زمین سرا گیش بو آنند یک روچے درائیں بلوچ راجا چڑیہا خشن و آہانی جاہاں قبضہ کنند ہمشکا مرچی اللہ مید کے ما یک جا و یک توار بے بیں و اس رنبشتا مضبوط بکنے و کامیاب بکنے سنگتاں دنیا کجام ہم زندگی کے راج استن آئیے سرا اے رنگیں گرانی حالت اتکگن بلوچ دنیا یکی راج نیند کیا ہوتی رکھین کے ہاتھ را ای سکیانی دین پانن بلکہ درائیں زندگی راجان اے رنگیں حالت دیستگ اگا مالوٹیں کہ مائے دگے راجانی پیما وش حالو وش زندے بگوازینے گڑا اللہ مید کہ ماں جہد بکنے عذرم بشتے باہر بے بیں و جہدہ محکوم بکنے تنا وحدے کے اے جہد محکوم نبی منظم نبی و کامیاب نبی بلوچ زندمان ہمیں رنگا جنجالانی تہا بیت زندگی راج ہمائن کے جہد کنند اوتی راجی سما محکوم کنند بلوچا راہوں ہمیں دابا جہد کنگی و دیما روگی تاکہ آوتی گارو بیگواہیں درستیں بلوچاں پدا لوگا واتر بیاری و ہما بالاچ رنگ بلوچ جوان کی شہید کنک بتگند آوانی قاتل تاکہ پاہو دیگ نبند از رنبش ترا اوشتگی نہن منتو نوما باقاعدہ اتی پروگرام اسٹارٹ کنے درستان چی پیسر ما نواب زادہ واجہ لشکری صحابہ گن دستبندی کنا کیا بیتیں اتی حیالان گن درشان بکا بلوچ سیاسی رہنما
بسم اللہ الرحمن الرحیم. ننا محترمہ پردہ دارنگا نیاڑی لمغا ایڈ قومی وقارنا جد و جہد کرو کنگا ورناک شہیدہ تا وارثاک بالاشنا خانداننا ارائے خواجگاک نیاڑی بسنو. السلام علیکم. اسی تجباز سادو کین تکیرا قوتاک ننا مخلوق کی دہالا سر کرینو کہ چنا نیاڑی مخلوق ورناک پیرنگاک 100 کلومیٹر دا یخو پھرو برفٹی داخس مر سفر کرینو بسنو ایفتا اورا ایفتا معاملغاک ایفتا زندگینا ارا کارے ما کسر کل اللانو بیرا سے کارے ما سے کے پیش تمانو کہ نہ صرف بالاچ بلکہ ہر ہمیں بندخ کیا را انصاف نہ طلبگارے داتوار ہر ہمیں شخص نائے ہر ہمیں ایڈ لمہ وارث نہ توارے ارادہ سرزمین نہ خوشحالی کی تے نہ زندگی تے وقف کرینو دا جد و جہد دا ملک کٹی اخذ کے صوبہ ریر کل کیسے مثال سے کہ اراڑے سے ناانصافی اس مرے اراڑے مخلوق تینا ریاستن تکلیف و جبر خنے اڑے یخو پھر برفو سڑکا تازیہ تولک دا پیغام نہ صرف بلوچستان کنے دا پیغام دا سرزمین نا اسے کنڈ نیلو کنڈ سے نکے کہ ارا قوماک انصاف کے جد و جہد کے رہے یقیناً تینا دا جد و جہد ٹی اسے ناسے دیس کامیاب مرینا نندہ ریاستن اسے مطالبہ سکینا ارا مطالبہ ریاستنا تعین کردائیں گا اصولاتا مطالبہ ارا مطالبہ ریاستنا پارلیمنٹ نا تیٹی ارا آئین ارا قانون سازی مسونے ہمیں نہ مطالبہ نندہ مطالبہ کینا کہ ریاستنا آئین آرٹیکل 9 دا گارنٹی تک کے بندغنا جان مال نہ تحفظ مرے نن مطالبہ کینا دا ریاستنا ادارہ غاتے ٹی ہمیں کھر و کور ظالم جبر نہ پیداوارنگا طاقت آتے کہ پین قانون ننا رسم رواجے ننا قومی حقوق انم قبول کپیرے قبول کرفوئی مریک تا ضرور دا جدو جہدہ کسی دیس اسے شکلس اسے رنگس حاصل کیرہ دا تکلیفاک ضرور اسے کسی رس کیرہ تینکے مگنن دا پانا کہ اینو دا ملک نارائینے آرٹیکل 9 ریاست ادارہ آتے دا مخلوق اراکی دا ریاستنا مختلف ادارہ آتے کی کارن کیرہ ایفتے پابند کیرہ کہ آرٹیکل 9 کہ انسان نہ جاننا سلامتی نہ ذمہ دار دا ملک نہ ریاست انٹمی کو آرٹیکل 10 دا ریاست دا پائک کہ دا ادارہ دا پائک کہ دا ملک کہرے تینا شہری تے انصاف اتی کو انصاف نہ تقاضغت ہیت مرک آرٹیکل 10A پاکستان نہ خرونگا کتاب نہ آئین
دا گڑانا گارنٹی ہے دا ملکنا شاری تک کہ ایف تے ہر سیاسی عمل نہ اجازت مرے آرٹیکل 11 دا ملکنا کرے قومی یا شخصی غلامین کرے ریاست دا پابند کے کہ بندہ غلامی کپس مگر داڑے اسے اندنو نظام اس دا ریاست اینا خفیہ جاسوسی انگا ادارہ قائم کرینو کہ اے دا پو مرے رکھ دا ملکٹی کروڑا بندگاک ریاستی ادارہ تا کرے غلامی کر دا ارا قوتاک ارا نظام ارا ادارہ کرے تینا اننا کرے احترام کپس ہے تو اے پین مخلوقنا امر احترام کر ہے کہ دا اینو کہ دا چنانیاری داڑے موجود ہو دا مطالبہ کر ہے کہ نم دا صوبنا قومی حقوق قومی شناخت قومی سوالنا احترام کبو ننا ہزارہ سال تا کرے دا ملکٹی کرے دا سرزمین ٹی ارا ننا کلچر مسنے اینا احترام کبو ننا وسائل تا لوٹ مار کنن کے نم کرے جالیوں قیادت تیار کپو منہ سال مست 2016 اسے برگیڈیئرس پنت خالد فریدے اسے جالیوں پارٹی جوڑ کرے بلوچستان نہ مخلوق نہ نمائندگی نہ صوبائی اسمبلی ٹی مس نہ قومی اسمبلی ٹی سینٹ تے داسا موجود ہے مگر محسوس مرے کہ پاکستان نہ خفیہ ادارہ سینٹ ٹیم 22 گنگے رائی کرینو ارا خنتینم کھورو بلوچستان نہ مسائل اینا مخلوق نہ مجبوری اینا تکلیفہ نظر کپس ہے داسا ولدہ ریاستی ادارہ برگیڈیئر خالد فرید نہ بدنامی ڈکنگ کے داسا پوسکنگا سازش دامس کی آئرہ کے ریاستی ادارہ نہ ٹاؤٹ پولیٹیکل کیڈر سکے ایدے مجھے 4 پارٹی ٹی تقسیم کرر نہ رے بانس نہ بجے بانسری نہ پارلیمنٹ ٹی اندونو طاقت سمرے ارا کرے اسمبلی ٹی اپوزیشن نے کردار ادا کے نہ اندونو صوبائی اسمبلی ٹی طاقت سمرے کہ ارا دا صوبنا ظلم جبر نہ حوالہ ٹی تیرے توارے حرفے انتے کے ہندہ سو کولڈ جالینگا الیکٹیبل سے تمام پولیٹیکل پارٹی تے مچ کر تقسیم کر تاکہ الیکٹیبلز نہ اثر پارٹی تازیہ مرے وہ پارٹی خورد برد ٹھیک ہے تینا کردار ادا کر باقی معاملہ مفس ہندن کے من سال مست بلوچستان نہ قدرتی وسائل ساحلی پٹی ہے پر دا گیم چینجر ہے گیم چینجر نہ کرے کئی عرب نہ ایتے کرے کئی عرب نہ دا پیسہ کرانگی نہ کہ مخلوق تینا روزگار کے تینا جان قربان کرنی اٹھی ہے مخلوق نہ تیٹی چھوٹ ٹفک کاٹو ماتا دستارم نن پھلارے دا سے دا پوچھ کنگا ڈراما کے مس کہ دا سو کول جالینگا ڈراما بازینگا الیکٹیبلز تی کرے قانون نہ کرے سیخاٹی مختلف پارٹی تیٹی کرے قانون سازی مرک داسا کہرے ان مرک آئندہ کیا رہا پیسہ بلوچستان نہ برے رہا اے دے کہرے ہندہ پارٹی خاموشی ٹی ہڑپ کے رہا اور ایجنسی کا میٹی مر اے رہا مرک رے کو دیکھنا کہرے لوٹ مال ٹی داسا دا ریاست تینا ادارہ گاتے کہرے متارک کرے وہ ارا جالینگا الیکٹیبلزو اے تیرے مسلط کر مختلف پارٹی تی سیاسی کارکناک موجود ہو ایدہ پاپر کہ کسے ننا نقطہ نظر تون کسے پارلیمانی سیاست تون اتفاق کرے افق مگر ایدہ پاور کہ دننگا جالینگا قانون سازینا تحتک لوٹ مارنا کسرے سیاسی کارکناک احتساب کر دننگا پولیٹیکل پارٹیز تا کہ ارا ننی کانکارا ڈیل کرا ایفتام کسرے تورر تاکہ ریاست کے ارا آئین و قانون نہ سیخاٹی لوٹ مارنا کسرے جوڑ کریں تے ایدم روکر نن یقین کینا ننا دوست آتے اورا سنگتاک دا شاعر موجود ہو دا چنانی آڑی تو نرا کی ہمدردی کرینو اے قابل فخر باید دافتہ دا لانگ مارچ سپریم کورٹا کائک اینو نمربو کہ ریڈ زونے ریاست نہ جالینگا حکومت کنٹینر تیر بند کرنے انتے گئے نانا نما نمائندہ فس اگر نانا نما نمائندہ مسور بس سکا ہندہ حکومت نہ بندق کہرے الزام خلق نہ بجائے دافتا کاٹما دوت خاکا دافت الزام دا مطالبہ دا کنی اٹھیو کہ ایکسٹرا جوڈیشل کہرے کلنگ بند مرے دا پورا دنیا نا جنیوا کنونشن پاکستان نائن بلوچستان نا رکھے صوبائی اسمبلی کی قانون سازی مسونے دا کلنا مطالبہ اندہ دے لیکن انتے کہ عوام نا نمائندگاک دا ٹیمہ
اسمبلی ٹی تافس مگر اقتدار نزیم افس اے کنٹینر تینے بند کرے نو باید دنیا بندگاتا احتساب مرے و اندن جد و جہد تیز کر تاکہ حقیقی نمائندگا سیاسی عمل نہ حصہ مرے سیاب پرام سیاسی جد و جہد میں ضرور بلوستان نا حقوق اے نا سربلندی اے نا وقار کے تینا کردار ادا کر ای نما کلنا منتوار و تینا چنا نیاڑی ای لما آتا حقیقتاً اے نا افسوس نہیں تھے کہ بلوچستان ٹی اول نن کوشش کرے نا کہ نری رغاق مونا مرین لیکن اینو بازنگا نری رغاق تینے بہا کرے نو اینو بوٹ پالش مسونے جنارو ڈنم کارے مست کتاب آتا دکان سکے جنارو ڈنم کارے مست سیاسی بندگا آتا کہ ٹھکانا سیاسی کارکن تیننگن کرے جاگہ سلی سنے بوٹا تا دکان ملنگانے دا تینٹ اسے بلو میسیج اسے دا سوسائٹی کے کہ اراڑے کتابہ تا مرکز مسکہ ایڈ بوٹا تا دکان ملنگانے باید نن تینا قومی وقار عزت نا دفاع پورم سیاسی جدوجہد کین او دا سیاسی جدوجہد انشاءاللہ سے دیس کامیابی حاصل کیک نن تینا بروکنگا دیتے ہمیں بندگاتے احتساب کین ارا کرے تینا ذاتی مفاد کے قومی مفاد قربان کرنو اینو نن ہمیں احتساب کین اراخ تینا خاموشی گنگ مننگنا نتیجہ ٹی بلوچستان نا قومی حقوق نا سودا خلیرہ و پارلیمنٹی طولوں کو انشاءاللہ ہمیں دے برے کہ دنیا بندگا تھا ننونم تاریخ ٹی احتساب کرن و کامیابی حاصل مروے بلوچستان مخلوق کہ ارا بندگا تینا جان قربان کرنو ارا نیاڑی دا خس پند کرنو ارا نیاڑی کہنو داڑے دا یخٹی طولوں کو ہمیں دے ضرور برے دا ٹی مایوسی نہیں تفق دا اسے بلو فیصلہ سے نہ کرے موقع کہ ارا بندگا کرے اینو دا جد و جہد کرو نن آئندہ بروکا دیکھ باوکار باعزت خوشحالی نہ دیکھ مرور ننا بروکنگا دیکھا سیاسی آزادی نہ مرور معاشی آزادی نہ مرور دیکھ انشاءاللہ کرے وسائل نہ اختیار نہ دے مروے کہ ارا وسائل تے ننا لوٹ مار کننگن پد پاکستان نہ ریاست نہ ارا بندگا کے ریٹائر مننگن پد کینیڈا امریکہ کا ننا وسائل تے لوٹ مار ہمیں افتام کسرے انشاءاللہ تورے نا انشاءاللہ دعا کے نا منتوارن تے نا علم تا کہ داخص جد و جہد کنی اٹھیو اور آخوا جگہ دا جد و جہد اینونا دا تولنگ ٹی بسنو مجھ مسنو منتوار زندہ باد جیے بلوچستان راجے کی بیبیت گنگ نمانیت نمانیت مانیت پاداروں کی بزاں زندگ و مردار نومان توار پر جنا فتح میار پیت ناکو میارا گما دس بندی کے اسٹیجہ بیٹھیں وطی آیالا درشان بکا براتاں بزرگاں دوستاں مات گہار برات قصو عزیزاں میں یک گرید مردمی ہوں میں یک کو جنگلیاں نشتگن آتا ظالمی حکومت تا بوجی آتا منا تاچنتا چودہ منا گلنتا میں شتا شہریہ کبتے ہوں شہرہ منا جاگہ نبوتا جاگہ ماں لوٹتا چکرتا منا کسا جاگہ نداتا یک مردمیا شعبہ سے گڑا منا جتا ہوتی بیٹھ کے تا نندارن تجی ادا شہرے ماحولی دیگوڑین بوتا وہ دے کوہے میں ماحولی دیگوڑین بوتا وہ دے میں جنگلی بوتا ماحولی دلوات پاس مچو ڈگار مثلا اچھی کہ میں زندگی داتی بوتا دعا حمودہ ماں یلا داتا اسی میں سرا جابر کتا مارا گل لیتا گشتی بیتا چھے اگر شما نوچدا ماتا چھے میار ما ترا سادہ گھٹا دے چمدہ ترا گھروڑا کنی ترا تک یہ علاقے سے ڈر کنی ماں ہوتی ناوسی مجبوریا ما پدا شوتا میں اولاک ہر بوتا میں اولاک ہرانا دی جتا دور داتا مارا ناوسو نا کمزور کتا جلا داتا
بدام باچتا شتا شہرہ کے مجھتا سر بوتا شہر مارو دیگا ہوتا شہر مردوان گشتا بھئی را تو تی چوکا بوانے منی 70 سال منی عمر 70 سال منی عمر ہم دکوا دیتا ایچ منا نبوتا ادار منا آتا شتا شتا کر لیتا اودا مشاہرہ شتے ہوں موتی وقت کو دیتا میں پیرے آج دے مردوی بھی تو چمہ کھوروں چشمہ کی منا چمہ دنیا منا گنتی تے میں ندوریں آج دے مردوی اودا میں کبتا ہوتی زاگا روانتا اسکولا منی زاگا وانتا اسکولا براوت اسکولی بوتا حاجی برکت صاحبہ پچ کتا موتی زاگا مودا وانتا منی زاگا یکی زاگے یا گونڈے زاگے 4 سالی مناستے منی زاگے 5 سال زاگے منی 5 سال ہیں بیپان بھی ہستے شناسی کارڈی بھی نیستے تنینگی بیپان بھی ہستے اسکولے کارڈی ہستے اسکولے سندی ہستے اسکولے صوبہ وانگا بوتا بیگا سنٹری پچ کتا 5 طالبی وانتا ہمیں اسکولے تھا ماں ہمیں بازارے گزانی شوانک بوتا گو 5,000 کردار منی زاگا گپتا 5,000 کردار مانگ گپتا ماں ہوتی وقتار ہمیں تا تیلانگ داتا پمی 5,000 کردار واسطہ ہمیں منی زاگے وانوں کے 60 سالے 5 تالے بوتیاں گنڈو یہ منی زاگا رکا گھر کت گرائے کتا زورتگی شتا یہ تالے دعا گردن جنگلان ہاک پنڈا یہ دعا بیوارو جنگلان تگا چکر رہا مقصد آسلامت مردوں منی زاگی را آئی دے منی زاگا را آئیت مدنی آئیتا انہوں نے 14 تاریخہ منی زاگے ششمی محپور ہے تاکہ میں جود دیدہ اودا جوست پھت کتا میں ہما واجہن یکی را شتا پریاد ازاری کتا منی زاگی گار بوتا ادائی کیوشی حمیدائیں یا کیوشی ادا نہیں میں پریاد ازاری کنی کجا نہ کجا منی زاگے جیندی مانا دستا بھی تیری اسی منی زاگا را ظالمہ 5-6 طالبہ میں اسکولے تھا وانوں کے بوتا اب ٹیچر مرتے بوتا گا 6 ٹیچر جنیادم بوتا گا یہ سجد معلوم یہ سجد ٹیچر درجی طالب منی زاگے گوایا یہ منی زاگا صوبہ اسکولہ وطوان تھا سوی بیگا اسکولے سنٹری وط پس کتا وطوان انتگی یہ صوبہ حاضری گپتا اسے منی زاگا بیگا ایک وانڈوانا حاضری گپتا اڑے ظالم تو منی زاگا رہا اودا گفت کو کرتا آرٹ کو تو کورتے تو بیاتی دا ہمیں طالبانا جس کتے ہمیں ٹیچرانا جس کتے یہ مردوگ بندی یہ مردان اچھی گواہ ثبوت نیستے تو بچے ایگے سے طالبے گواہی دے گئے ادھا یکی نیستے تو بیام دے جوست پات کتے بانے جا ہستا ہے دروگا یا راستہ تو گرگا رزان تو ادھا جوست کنگارا پرچا نزان ظالم سرکاری نشتا عدالتی نشتا سب مسئلہ ظلم یکی کا یکی تکلیف بھی طرح سکتے دیگر یا جان تو جود کا یا گریبی جا منی ڈولے گریبی یکی جا عدالت چیئے واسطہ جوڑے یا نائبی یا تحصیلداری یا ڈی سی یا کمشنری یہ 6 واسطہ نشتگل یہ 6 کے طرح دورا یا مشاہ سمجھاری نہیں یہ منع عمود ہمشہ سی تیسرا ملنداری نا میں گریب حقوق کا ثانی کشن حقوق چھے انسانی کے جرمی کا عدالت پیش کرنا سعادت عدالت بھی نہیں خوشکل دور کشی اودا آگا یکی خوشکل تی لوگے دانشتا اودا ربا سادہ گھٹا دا لٹے پیشانی سراچا آیا حق کتا نہ کتا گئی اودا کتا اودا آئی جرم انچو دیمائے آئی تکلیفی انچو دیمائے آیا ماوڑا پریشانی سادانی سرا بستا سادی گھٹایا زمزیلی دستایا لٹی سرے توکائے اودا ودے جائز نہ جاگنے اودا ہچی کے گوشت کتگی کی کتگی باجدے میں اولی دراستہ مشے اللہ اولی میں دراستہ قبول بکا تاکہ پروردگار آرہ گماری میں زاگا یلا بیدا سجینا یقینا سجین پبلکی دا نشتا سجین پبلکی چوک دارا اشارہ ریا بکا اشارہ یلا بیدا شاوتن پر گلوگا سر بکا منی اولی بندادی کا شروعاتی ہمشے اگر اسی نہ کرتے بل پردشی نہ کرتے میں سرا ظلم و ظالمی کرتے میں مردمہ عدالتہ پیش بکرتے ما عدالتہ ہوتی چکر ہے چمہ گندہ ما چمہ پورا ما دست پانا پرشتگا ما دست پانا لنگا میں چکہ برو عدالتہ پیش بکرتے عدالت سے زیادہ 10,000 سال بلکہ 20,000 سال اجدہ مارا انکاری بھی نہیں اگر مائی دلتش اگر دارو چیدہ مارا ایسی کاری نہیں بلے مطلب یکی ہمیشہ ترے میں چکا آؤنڈے تب مبندی پزور پزور پلٹ پکوٹ میں زاگانا اودا ہستے انتماد مگی بند مکا عدالت تبہ پیشش پکا عدالت چھے واسطہ جوڑ بیتا عدالت مجرمے واسطہ جوڑے مجرم حمودہ ہوتی حقال ہوتی مجرم ہوتی سکیدی حمودہ کاٹی اچھی تکلیفی دا مجرم ہمارا بیتے بائدنے آج سرکچیے دے سرکار جوڑی کتا
सरकार दिगर निष्ठा दुआ या सजाए जोड़ गुता या जेले जोड़ गुता अदालत छे वास्ते निष्ठा अदालत कार रोजगार धंधा छे पुरान रबका लक्का करोड़ा अरा खरबा ज़ारुगिरा छे मतलब उधर निष्ठा का अनि मतलब हमेशा गरीब गुरबगे निजोरी ने हक हुकूक के वास्ते उधर निष्ठा मैं धागानी हमसे मैं दुआ अल्लाह के राह में से मैं गुस्सानी मैं धागा भाई दे यला बिदा मैं हक्का यला बिदा मारा सरी बिका यला बिदा यला इन दाता बिल पर यला इन दाता यला इनकार आरा इनकार मैं धागा अदालत तभी बिका उधर हिच किस्मा मदारी थे मैं हिच किस्मा उधर वशने का बिदार थे यकीना सदा मर्दों अगर वादी में धागा उधर यला मदा इच्छु मर्दों ना मर्द नबी इच्छु मर्दों के हक भी जो सार को तुका माँ हर चीज के लिए गोरो कमजोर बिबा हर चीज माँ लगोरो कमजोर माँ होती हक के गिर गए वास्ता होती जो करे वास्ता मेरे के वास्ता माँ इनकारी ना माँ गोना गो अगर यक मर्द में बितची होती चीजें पुछता माँ दो में बनो माँ इनकारी ना माँ यला भी ना दिया अगर दावा है सर्द का खुशी में दावा न लूटी मैं हम आराम में लूटी मैं जागा यला बिदा तक गिंदे मैं जागा यला मदा मैं मर्दवा यला मदा मैं दावा मैं कुकार मैं फितना बंदो नबी मावती दावा इंशाल्लाह बंदो हम न करना और जो हर चीज का गिश्तर के जन तो पूछी तो दवाल का मैं गंते अवाम गिश्तर से तो भी अवाम का मुख नहीं अवाम सकबाज है अवाम हर चीज का कमजोर बिका हर चीज का कमजोर भी चाय से कम तेर नबी चाय से गिश्तर भी अगर 1000 तरक्की का माँ 10,000 अवाम यकी सपा जोड़ भी यकीन ऊंचा जोड़ भी अवाम हिजवा कम तेर नबी हर चीज की खुशी के अवाम में कम तेरी दो के अवाम गिश्तर भी बाकी खुशी दरवा दौर दा बाकी अरे इजाजत है बाकी माऊती तशगा माऊती गरीबिया वो पेश कुता व्यक्ति में दागा याला बिदा अदालत पेश बिका बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम कसी का फिर अराबी में दा पदार्थ मना माफ करे माया फिर मर्द हफ्ता साल बने उम्र में चम्मा कोरो माई चीरे सो दु समा मनने मनी दागा में यक दागे आई जोता बंद कुता मंचा प्रति ना ओसे राते ही फुटपाथ से कब करो सलाम अलैकुम फनाने चुंडिया छोरा जनोजाम लोग सद लोगन चुशीको में लजूजें एमीरो वा जहाना सोच न इल्म शोक न कौम दोस्ती न सद दुनिया चुशीम भेजो हरो जान दोजो सुस्ते नौजवाना सोच नुमा तवार पर जना अली अहमद खुर्द साबिका सदर सुप्रीम कोर्ट बार एसोसिएशन है गुमत अजबंदी के बैत आला दर्शा बेगम मेरे इंतहाई काबिल एहतराम बहने भाई भाइयों दोस्तों बलूचिस्तान के बहादुर लोगों हम आज सारे पाकिस्तान के वकला ने इस सुप्रीम कोर्ट के उस फैसले के खिलाफ जिसमें सुप्रीम कोर्ट जैसी बड़ी अदालत ने एक फैसला कल सादिर किया है और मैं हैरान हूं कि ये सुप्रीम कोर्ट के जज, ये सुप्रीम कोर्ट के बड़े दिमाग, कानून आइन को समझने वाले लोग जिन्होंने कल ये फैसला किया कि सिविलियन जैसे आप, मैं या हर आदमी इस मुल्क का मासवाए उसके जो फौजी नहीं, उस सारे लोगों के केस, वो सारे सिविलियन जिनके ऊपर अगर कोई जुर्म है, जुर्म वो नहीं कि उसने किया, जुर्म वो जो इस मुल्क की ताकतवर ताकतें कहें कि ये जुर्म है और उस जुर्म के इल्जाम में
उस सिविलियन का, उन लोगों का मिलिट्री कोर्ट्स में जो है ट्रायल हो। मिलिट्री कोर्ट्स इंसाफ की जगह नहीं है। मिलिट्री कोर्ट्स आज की नहीं बनी है कि इसके बाबत कोई लोग जानते नहीं। ये पहले भी लोगों ने मिलिट्री कोर्ट्स देखे हैं। पहले भी बड़े बड़े ताकतवर लोग आए, बड़े बड़े ताकतवर लोग आए और मिलिट्री कोर्ट्स में लोगों को सजाएं देने का उन्होंने सोचा। मिलिट्री कोर्ट्स जुल्म की जगह है, उसमें कोई शहादत नहीं, कोई गवाही नहीं, कोई शख्स आपके हल्फ की बुनियाद पर ये नहीं कहता कि इस शख्स को मैंने जुल्म करते हुए देखा है। 3 आदमी बैठे होते हैं और तीनों के तीनों फौजी होते हैं। उन फौजी के दिमाग के मुताबिक वो फौजी अगर कहेगा कि मुजरिम है तो इसको फांसी की सजा और उम्र कैद की सजा होगी। ये तो अदालत नहीं है, ये अदालतें नहीं है, नहीं है ये अदालतें। हम वकील लोग हैं, ये बैठे हैं आपके सामने वकील। हमारा ये ईमान है, हम बैसियत वकील, ये हमारी तरबियत है। बैसियत वकील ये पहली बात जो हमको सिखाई जाती है कि जो शख्स आपके पास आए कहे कि मैं बेगुनाह हूँ या मेरा बेटा बेगुनाह है या मेरे बाप को नाजायज इन लोगों ने गिरफ्तार किया, हम वकील हम पाबंद होते हैं अपने ज़ाब्ते इखलाक के तहत, अपने कोड ऑफ कंडक्ट के तहत हम पाबंद होते हैं। हम उसके लिए लड़ते हैं, हम ईमानदारी से लड़ते हैं, हम उसके लिए उस अदालतों में कानून के लिए लड़ते हैं। हम उन लोगों के लिए उनकी शहादतों की बुनियाद पर हम ये साबित करते हैं कि ये आदमी को पुलिस गैर जुर्म में, जिसमें ये जुर्म नहीं किया उसमें मुलविस करके ये लाई है, ये पुलिस का केस है, ये आम कानून के मुताबिक केस नहीं है। और हम सुबह शाम लोगों को उन जुराइम में से जो उन्होंने नहीं किया हम उनको बरी कराते हैं। अदालतें हमने देखा, आप क्या आपने अदालतें बनाई हैं? मिलिट्री कोर्ट अदालत नहीं है। अदालतें तो वो होती है कि बिल्कुल खुली ओपन ट्रायल होता है। ये आपके सामने अदालत होगी, आप भी जा सकते हैं, मैं भी जा सकता हूँ, हर शख्स जा सकता है। हर शख्स अदालत में बैठ के अदालत की कार्रवाई देख सकता है। मगर मिलिट्री कोर्ट्स में ऐसी कोई किसी शख्स को राहत नहीं मिलती। जब मिलिट्री कोर्ट्स, जब वो अदालतें जो फौजियों की अदालतें हैं, अगर जब आप उसमें आम आदमी को बैठ के मुशाहिदा करने, देखने और ऑब्जर्व करने की इजाजत नहीं देते तो वो अदालत क्या हो? आज पाकिस्तान के सारे अदालतों में इसी फैसले के खिलाफ हम सारे वकील की हड़ताल है, स्ट्राइक है। और ये एक इशारा है वकीलों की तरफ से, ये एक इशारा है, एक फैसला है, एक इरादा है कि मिलिट्री कोर्ट में लोगों का ट्रायल नहीं होने देंगे, नहीं होने देंगे, नहीं होने देंगे। अगर मिलिट्री कोर्ट्स में ये अदालतें चलेंगी तो ये बाकी जितनी अदालतें हैं इन सबका बोरिया बिस्तर बांध के इनको घरों में बिठा दें। ये अदालतें नहीं, 2 अदालतें नहीं होती, अदालत एक होती है। वो अदालत वो होती है जो आइन के तहत है, जो कानून के तहत है, वो अदालत होती है। अदालतों को बदनाम नहीं करें, आप मत करें अदालतों को बदनाम। ये अदालतें हुई हैं, उसमें लोगों को आपने सजाएं दी हैं। आज तक लोग जो है उन सजाओं के बलबूते पे आपके खिलाफ उनके दिल और दिमाग में जो जज्बात है वो आपको भी मालूम। बालाच कुछ तो अगर आदमी को थोड़ी सी भी अक्ल हो,
थोड़ी सी भी अगर दिमाग में सोचने की सलाहियत हो, बालाज को आपने पकड़ा, सही पकड़ा गलत पकड़ा उसकी बात नहीं, मगर आपने जब उसको अदालत में पेश किया, अदालत में जब आपने उसको पेश किया, आपको शर्म आनी चाहिए थी, शर्म आनी चाहिए थी आपको। आपने उसको बाकी 3 लोगों के साथ आपने शहीद किया। क्या अखलाकी जवाब है? इतनी बड़ी दुनिया है, इतनी बड़ी दुनिया है, इस सारी दुनिया में अगर आप जाएं और कहें कि हमने बालाज को पकड़ा और हमने उसको अदालत में पेश किया, बाद में हैसियत दहशतगर्द के वो मारा गया, कोई भी सारी दुनिया में कोई भी आपकी बात नहीं मानेगा। ये खल्क के खुदा है, ये सामने जो मखलूक बैठी है ये खल्क के खुदा है। खल्क के खुदा की आवाज बहुत मजबूत और बहुत ताकतवर आवाज होती है। मत करो ये खल्क के खुदा के साथ मुकाबला मत करो, इनके साथ तो मुकाबला नहीं कर सकते। अकल के होश के नाखून, ये बलूचिस्तान है, ये मर्दों की जगह है, मर्दों की जगह है, ये जवान मर्दों की जगह है। ये डरने वाले लोग नहीं हैं। हमको हमारी माँ ने, हमारे जो घर में तरबियत होती है, ये बलूचिस्तान के लोग, ये बलूचिस्तान के लोग, क्या पश्तून, क्या हजारा, क्या सेटलर जो इस सूबे का शहरी है, क्या बलोच, उसको घरों में उनकी माँ ने ये तरबियत नहीं दी है कि वो जुल्म के सामने सर झुका के बैठे। ये बलूचिस्तान है, जुल्म होएगा, जुल्म होगा तो उसके खिलाफ आवाज होगी, पहले आवाज होगी। आज ये बैठे आपके सामने, मत करो, हम आपको समझाते हैं, हम आपको समझाते हैं, मत करो। नहीं मार सकते, नहीं मार सकते, इतने बड़े बलूचिस्तान को तुम नहीं मार सकते, नहीं मार सकते। हम आपको समझाते हैं, हमारा काम। और ये अदालतें बैठी हुई हैं, मैं बहुत जिम्मेदार हैसियत में बात करता हूँ। ऐसी कल आकर मैंने वकालत शुरू नहीं की है, एक बहुत जिम्मेदार हैसियत में बात करता हूँ। और जब मैं जिम्मेदार हैसियत में बात करता हूँ तो मेरी बात की एक वजन है। ये अदालतें बैठी हुई हैं, ये अदालतों को डूब मरने का मुकाम है। क्या अगर बालाज का मामला है और ये लोग बाहर निकले हैं, इसका मतलब इन लोगों को ये यकीन है कि इन अदालतों में इंसाफ नहीं होगा। मत करें, इन अदालतों का जो एहतराम है, इन अदालतों का जो तकद्दुस है, जो इज्जत है, उसको खराब नहीं करें। अदालतें अगर खराब हुई तो फिर मुल्क नहीं चल सकता। इस मुल्क में जितना भी जुल्म हुआ है उसके खिलाफ आवाज उठी है। और अगर कोई ये समझता है कि जो आवाज उठाएगा उसको लापता करके
اس کی لاش پھینک کر آواز دب جائے گی؟ نہیں دبے گی، نہیں دبے گی۔ آپ جتنی لاشیں گرائیں گے، جتنے لوگوں کو آپ لاپتہ کریں گے، آپ کو یہ سارے لاپتہ لوگوں کو چھوڑنا پڑے گا آپ کو۔ مگر اگر آپ نہیں چھوڑتے تو پھر میں نے پہلے بھی کہا ہے، اور بڑے ذمہ دار لوگ بیٹھے تھے، ان کے سامنے بھی یہ کہا ہے کہ بلوچستان میں جو یہ مسنگ پرسنز کا معاملہ ہے، یہ سب سے سنگین اور سب سے اہم ترین مسئلہ ہے۔ یہ ایک ایک گھر کے دکھ اور درد کا مسئلہ ہے، یہ ایک ایک گھر کے اندر غم کا مسئلہ ہے، یہ ایک ایک گھر کے اندر ایک ایک بچے کا مسئلہ ہے، ایک ایک خاندان کا مسئلہ ہے۔ مت کرو۔ 10 سال سے آپ نے لوگوں کو لاپتہ کر کے اپنے پاس رکھا ہوا ہے، سب کو پتہ ہے کہ وہ لاپتہ افراد کام ہے۔ مت کرو، مت کرو، میں پھر کہتا ہوں مت کرو۔ یہ مسنگ پرسنز کا مسئلے کے ساتھ ساتھ کہیں ایسا نہ ہو کہ بلوچستان بھی مسنگ میں آ جائے۔ آپ سب دوستوں سے گزارش ہے اپنی جگہوں میں بیٹھ جائیں، جو لوگ کھڑے ہیں سب سے گزارش ہے اپنی جگہوں میں بیٹھ جائیں، پلیز نظم و ضبط کا خیال رکھیں، اپنی جگہوں میں بیٹھ جائیں۔ بلوچ یکجہتی کمیٹی اس دھرنے کی شرکت کرنے والے ہر سیاسی رہنما کے شکر گزار ہے کہ انہوں نے وقت دیا، تعاون کیا، مگر ہمارے سیمینار کا وقت بہت کم ہے، وقت محدود ہے ہماری، اس لیے ہم بہت سارے افراد کو اسٹیج میں نہیں بلا سکیں، مگر ہم آپ سے تعاون کی اپیل کرتے ہیں۔ یہ لاپتہ افراد کے لواحقین کے پیاروں کی بازیابی کا دھرنا ہے، آئے ہمارا ساتھ دیں۔ اب میں بلانا چاہتی ہوں منیر کاکڑ، ممبر پاکستان بار کونسل کے، آئے اپنے خیال کا اظہار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پنڈال میں بیٹھے ہوئے میرے بہنوں، ماؤں، بزرگوں، یقیناً آج آپ کے سامنے اس قسم کے ماحول میں بات کرنا میرے لیے بھی مشکل ہوگا، اور اس قسم کے تکبدے مراحل سے آپ لوگ گزر کر کے تربت سے ہوتے ہوئے یہاں پورے کوئٹہ کے اندر آ کر کے آپ نے ایک دھرنا دی ہے، اور وہ دھرنا اس لیے نہیں دی ہے کہ اس کے لیے کوئی اور چیز مانگ رہے ہو، کوئی روڈ مانگ رہے ہو، کوئی سوئی گیس کے کوئی پلان مانگ رہے ہو۔ ایک عام سی جو ہمارے قانون کے اندر اور ہمارے آئین کے اندر اور ہمارے روایات کے اندر کیا ہر ایک کو ایک آزادی حاصل ہے کہ وہ اپنے طرز پہ آزادانہ زندگی گزار لے، لیکن ایک ہی پوزیشن یہاں پر رہا ہے کہ پورے بلوچستان کے اندر اور خاص کر بلوچستان کے ساتھ ساتھ خیبر پختونخوا میں جتنا بھی ظلم و بربریت یہ جو پاکستانی اسٹیبلشمنٹ کے توسط سے جاری ہے، اس کا آج یہ حال ہے کہ ہم یہاں پر روڈوں پہ بیٹھے ہوئے ہمارے بہنیں، جن لوگوں کا کام یہ تھا کہ وہ گھر پہ بیٹھ کر کے
اپنے بچوں کے پالنے کے لیے اپنا زندگی گزار رہے ہوتے تھے، لیکن آج یہ روڈوں پر بیٹھ کر کے اپنے حق کے لیے جدوجہد کر رہے ہیں۔ یہ ساری چیزیں دیکھتے ہوئے بالاچ شہید کا کیس لے لے یا اس سے پہلے تربت کے اندر، پنجگور کے اندر، جتنی بھی بلوچستان کے اندر جتنے بھی واقعات ہوئے ہیں، میرے خیال میں اس آج اسٹیج کے توسط سے یہ بات واضح واشگاف الفاظ میں کہتا ہوں، میں تو اپنے آپ کو، اپنے ضمیر کو بھی ملامت کرتا ہے، میرا ضمیر مجھے بھی ملامت کرتا ہے۔ یہ میرے لیے بھی شرم کا مقام ہے، یہ بلوچستان کی اوورال پولیس سارے پارٹیوں کے لیے بھی شرم کا مقام ہے۔ یہ یہاں پر کچھ لوگوں کا یہ مسئلہ نہیں ہے، یہ پورے بلوچستان کی سیاسی پارٹیوں کا مسئلہ ہے، پورے بلوچستان کے جو قوم پرست اور جو بلوچستان میں رہنے والے ہر وہ بندہ کا مسئلہ ہے۔ یہ اجتماعی مسئلہ ہے۔ اس اجتماعی مسئلے کے تدارک کا جہاں سب کی ذمہ داری بنتی ہے کہ ان کے لیے اپنے آواز اٹھا لیں۔ یہاں پر لشکر علی ثانی صاحب نے بھی بات کی، علیہ مذکور صاحب نے بھی بات کی۔ میں یہاں پر ایک بات کرتا ہوں، میں بحیثیت بار کونسل ممبر، بحیثیت وکیل اور ایک عام پشتون ہونے کے ناطے آپ کے درمیان میں جو بات بیٹھا ہوا ہوں، مجھے آج بھی اس چیز کا احساس ہے کہ ہمارے چاہے پشتون کانفرنس پارٹی ہو، چاہے بلوچ کانفرنس پارٹی ہو، ان کے اوپر ایسی چیزوں کے اوپر خاموشی میرے خیال میں ان کے لیے بھی سوالیہ نشان ہے، ہمارے لیے بھی سوالیہ نشان ہے۔ میں اس اسٹیج کے توسط سے خاص کر ہمارے پشتون کانفرنسوں کو اور خاص کر جو بلوچ کانفرنس ہے ان سے یہ توقع بھی رکھتا ہوں، آج جوڑ کر کے ریکویسٹ کرتا ہوں کہ یہ مسئلہ یہ سب کی ذمہ داری ہے، آپ ان سب کی ذمہ داری کا احساس رکھتے ہوئے اس ایشو کو ایک اجتماعی حساب سے لے کر کے آگے بڑھنا چاہے۔ یہاں پر اگر اس پنڈال میں بیٹھے ہوئے جتنے بھی ہیں، مجھے ایک چیز کا احساس ہے اور ایک خوشی بھی ہے کہ آج جس پنڈال میں بیٹھے ہوئے تربت سے جو ہماری بہنیں مائیں آئی ہوئے، یہ ایک شعور کی علامت ہے۔ جب بھی اس قسم کے واقعات ہوتے ہیں، ان لوگوں کی تو کوشش یہی ہے، پاکستانی اسٹیبلشمنٹ کی یہ کوشش ہے کہ ہم لوگوں کو ایک ایسی راہ پہ لے کر کے چلے جن کو ایک بہانہ مل سکے کہ وہ اس طریقے سے جو غیر قانونی اور غیر آئینی طریقے سے جو تشدد کر رہے ہیں، اس تشدد کے مقابلے میں ہمیں بھی تشدد کے راستے چلے لیں۔ لیکن میں اتنا ہی کہوں گا کہ ہم کبھی بھی تشدد کا راستہ نہیں اپنائیں گے، پرامن جدوجہد کے ذریعے آج کی توسط سے اسی قسم کی جدوجہد جاری رکھیں گے اور یہی جدوجہد جو ہے ہمیں کامیابی نصیب کرے گا۔ علامہ مذکور صاحب نے ایک بات کر لی عدالتوں کی، مجھے تو اس بات پہ بھی افسوس ہے کہ یہ جو بالاچ کا جو واقعہ ہے کہ 29 اکتوبر کو اگر وہ اٹھا لیا جاتا ہے، جو مسنگ پرسنز میں شمار کر لیا جاتا ہے، پھر جا کر کے عدالت سے ریمانڈ لے لیتے ہیں، عدالت اس کو 10 روز کے ریمانڈ دیتا ہے اور 10 روز کے ریمانڈ کے بعد اور اس کو اٹھا کر کے لے جاتا ہے ایک مضموم، ایک کوشش کے ذریعے، ان لوگوں کی ایک سازش کے ذریعے ان لوگوں نے وہاں پر ایک ٹارگٹ کر لیا اور شو یہ کیا کہ ہم لوگوں نے وہاں پر جو ان کے ساتھی تھے جو دہشت گرد تھے۔ مانتا ہوں اگر آپ نے ایک چیز تھا، جب آپ نے عدالت کے اندر اس کو پیش کر کے پھر اس کو وہاں پر لے جانا، نہ وہاں پر کسی پولیس کو گولی لگی، نہ وہاں پر کسی صفائی کو گولی لگی، وہاں پر ایک گولی کیسے بالاچ کو لگی اور بالاچ کے جو 3 ساتھی تھے وہ تو کسی اور پریمیسز میں تھے، کوڈیار میں تھے، تو جو بالاچ تھا وہ آپ کی کسٹڈی میں تھا، آپ کے ساتھ تھا۔ اگر آپ نے ان کو اپنے آپ کو کور کرنے کے لیے کہتے ہو کہ میں نے بلٹ پروف جیکٹ پہنا ہوا تھا، تو یہ آپ کی ذمہ داری تھی، جب وہ آپ کو یہ ساری چیزیں ڈسکور کر کے دے رہا تھا تو آپ اس کو بھی بلٹ پروف جو جیکٹ ہے وہ پہنا کر کے ان کا تحفظ کی ذمہ داری آپ کی تھی۔ لیکن یہاں پر ہمارے عدالتوں کو بھی میرے خیال میں علیہ مذکور صاحب کو بات کے آگے بڑھاتے ہوئے یہ کہوں گا کہ ہمارے عدالتوں کے اندر بھی شرم اور حیا نہیں ہے۔ ابھی یہ عدالتوں کے سامنے ایک بندہ جب آپ آ کر کے وہ آپ کے سامنے پیش کر لیتا ہے کہ اس نے یہ گناہ کی ہے، تو اس عدالت کی ذمہ داری بنتی تھی کہ اس کی گناہ کا انویسٹیگیشن کر لیتے تھے۔ آج جب اس کو لاش ملی ہے تو اس لاش کی ذمہ داری ہماری جوڈیشری کی ذمہ داری بنتی ہے کہ جوڈیشل لاکب میں جب وہ ملزم تھا تو یہ عدلیہ کی پراپرٹی ہو گئی، عدلیہ کی ذمہ داری تھی کہ وہ اس کی پراپر انویسٹیگیشن کر لیتا۔ لیکن افسوس سہنا پڑ رہا ہے کہ یہاں پر ساری چیزیں جو ہیں، نہ ہمارے عدالتیں آزاد ہے، نہ ہماری ادارے آزاد ہیں۔ اسی طریقے سے آج ریسنٹلی کل جو سپریم کورٹ کا جو ججمنٹ آیا اور فوجی عدالتوں کے
हवाले से ये भी आपके सामने है। आज हमारे वकला ने पूरे बलूचिस्तान के अंदर बल्कि पूरे पाकिस्तान के वकला ने इनके खिलाफ हड़ताल की है और हम ऐसी अदालतों को नहीं मानते। मुझे एक चीज़ का समझ में ये नहीं आ रहा, एक चीज यहाँ पर ये पूज्य अदालतें जो बनाई जा रहे हैं, आप लोगों को पता होगा कि 9 मई के वाक़े के हवाले से जो लाहौर में वहाँ पर जितनी भी चीजें हुए थे, आप अगर लाहौर के बाशिंदों के लिए आप वहाँ पर अदालतों का क़याम की, चाहे वो फौजी हो चाहे वो सिविलियन हो, उनके लिए तो अदालतों का एक मुतालिबा करते हो। ये मेरे यहाँ पर जो बलूचिस्तान के लोग जो बैठे हुए हैं उनका भी ये मुतालिबा है कि मैंने अगर मेरे बच्चे ने, मेरे भाई ने, मेरे दोस्त ने या मेरे अजीज कारिब ने कोई गुनाह सरजद हुई है तो वो अदालतों के अंदर पेश कर दे। लेकिन यहाँ पर आप अदालतों के बजाय मावराए अदालत आप जो है एक्स्ट्रा जुडिशल किलिंग कर रहे हो और लाहौर के लिए वहाँ पर आप कोई और कानून अपना रहे हो, पंजाब के लिए कोई और रास्ता अपना रहे हो। इस किस्म के रवैयों से न तो मुल्क चल सकते हैं, न इदारे चल सकते हैं, न आपका ये फेडरेशन चल सकता है। ये एक बात वाज़ेह है, अगर आपका ख्याल है कि एक कानून के अंदर या एक दस्तूर के अंदर 2 दस्तूर नहीं चल सकते, एक स्टेट के अंदर 2 स्टेट नहीं चल सकते, जो हकूक लाहौर वालों को हासिल है वो मेरे बहनों को भी हासिल है। अगर आप नहीं देना चाहते हो तो आपके लिए अपना रास्ता है, हमारे लिए अपना रास्ता है, और वो अपना रास्ता हमारी पुरअमन जद्दोजहद के जरिए होगा। अगर किसी का ये ख्याल है, मैं पंडाल में देख रहा हूँ, मैं खुद भी 4 बेटियों का बाप हूँ, यहाँ पर छोटे छोटे बच्चों को देख करके इनसे मेरे ख्याल में इन लोगों को, मुझे भी और इन लोगों को भी मेरे ख्याल में खुदा का खौफ करना चाहिए। अगर इनका ये ख्याल है कि इन बच्चों के अंदर ये जो अभी साजी हो रही है, ये मेरे ख्याल में किसी का बाप भी नहीं रोक सकेगा। हाँ, ये प्रोसेस जो होगा, प्रोसेस का टाइम थोड़ा सा लंबा होगा, ये यकीन दिलाता हूँ। ये शऊर और ये जद्दोजहद जो है हमारी और आपकी कामयाबी होगी। हाँ, एक तरफ से स्टेट के अंदर रहेंगे, अगर हमें बराबरी का हकूक देंगे, बराबरी के बुनियाद पे हमारे साथ चलेंगे। बहुत सी चीजें हैं, लश्करी रसानी साहब ने रिक्वेटिव के हवाले से भी बात की। हमारी दूसरे अकाबरी पार्लियामेंट, न यहाँ पर पार्लियामेंट है, यहाँ पर पार्लियामेंट भी पपेट बन जाता है, हमारी जुडिशरी भी पपेट बनी हुई है, हमारे जितने भी इदारे हैं वो पपेट है, और सारे वो फौजी एस्टेब्लिशमेंट के अंदर वो जो जितने भी काम देते हैं उसी के अंदर चल रहे हैं। मैं यहाँ पर अपनी बात को मुकम्मल करते हुए बहैसियत पाकिस्तान बार कौंसिल मेंबर, मेरे साथ बलूचिस्तान बार कौंसिल के मेंबर राय बुलैदी साहब बैठे हुए, अली अहमद कुर साहब और हमारे बलूचिस्तान की जितनी भी वकला बॉडीज़ हैं वो आप लोगों की इस पुरअमन जद्दोजहद के साथ है और हर वक्त हम आपके साथ रहेंगे। हमारे साथ हमारे साथी इमरान साहब जो हैं वो इस केस के हवाले से पहले दिन भी केस में पेश होते रहे। वकला जब भी आप लोग चाहेंगे हम आपके साथ रहेंगे और आपके हकूक़ के लिए जद्दोजहद चलेंगे और पुरअमन जद्दोजहद में हम आपके साथ रहेंगे। बहुत बहुत मेहरबानी। शुमे दुरुस्तानी को मदसबंदी के मिंदे हर्च मर्दमी की उस्तादा वाली को मदसबंदी मिंदे उठी जागा। प्लीज बैठ जाए, जो लोग खड़े हैं प्लीज बैठ जाए। ओ मनी काले जे अले वरना तोवती कौम शर्को तग आजाद ब्या विचार दश्ते महलबे फुलका जंत चीहाल मक्कहें तईमात हत्तो हिच्ची नमन तगेम रोजा बुर्तगन दुश्मनाती कोटु कलात दूर जोरें जवाब जिंदग बात, दौर जोरें जवाब जिंदग बात, हो बुगुश इनकलाब जिंदग बात। नुमा तवार फिर जना जाकिर जाने माता के बैठ दिया दर्शन बिका। स्टूडेंट जाकिर मजीद
مستقر مجید ناصر تصویر سکا اینو داڑی ہزارہ تصویرہ کو ہزارہ لمغہ کو ہزارہ حیرات کی سنو مستقنی پارے رہا کہ ذاکر غلطی گا کسرٹ کائی ذاکر اچ غلط تب ہی اینو نا لمہ پاوا کہ ذاکر اچ غلط تب ذاکر اچ غلط تب ذاکر تینا اکن عید کرینی ذاکر جانا سے اسٹوڈنٹ اس مسئلے دا لمنا انت گناہ 14 سال آنے دا سے ورنائے دا نورائی ویران کرین رے اول دانا باوے شہید کرے رے دا سا دا ورنہ افت دا لمو بے ساہ رے دا تکا کتی نوراٹی رہیں گے وہ ای دا سا ہچ دا پاکستانی ننند وارون عدالت کانا کمیشن کانا لیکن نے چور اس کو صفق پہ بابو اینو نما چونانا کیسے شاغنہ پکا شاغنہ لیکن پدا کانا پہ امبو فلانی یہ تبو چیمانی یہ تبو دا 14 سالٹی فلانی کس کنے فلانی پینجاگ سے اینانی نندا پیرنگا لما اراکا کندا فلانی تیتین گواہ جوڑ کین یہ ول تو داسا شکریہ ادا کہ دا سریابنا مخلوقنا کوئٹنا مخلوقنا لشکری رئیسانینا وکیلاتا اسٹوڈنٹاتا بی اے سونا ای شکریہ ادا کہ اندم کے ننا مدد تے کریر داسا مونا بھی ننا اندو مدد تے کیر داسا نن ہندون اسلام آباد روانہ مرینا داڑے ریڈ زون نامونی الکنوری نم دیوالس دا ریڈ زون نامونا خلبو دیوالس تفو دا ریڈ زون ٹی انتصری دا عدالتا ٹی انتصری اچفق پاکستان اسلام آباد بھی ننکانا مجبوری سے کانا لیکن ننتینا جد جید ٹی اندو سلوک مرون دا لم غاق دا ایلم ہمیں لشکری نائی تامبار پائے او ننا ریکو ڈے کے کنیک او ننا سائل وسائلاتی کنیک ننا اسٹوڈنٹ آتے خلیق روڈ آتا بیٹیک او اسی بالا چھلتنے او وزارہ بالا چاہتے خلقونے او سنگت سنائے خلقونے او چاکر کمبرے خلقونے او بانو کریم شہید کرینے او بازنگا ورناتے شہید کرینے ای داسا زینی مریض سے اور داخا کنا خیالٹی ایت بفق داخس کنا زینٹی ایت بفق دا استٹی داٹی بلو بلو ہی ترے ای اینو اسکان ذاکرنا لم سودا متو اینو اسکان سودا متو برو کا وقت اس کا بھی ذاکرنا لم سودا مفرو ذاکرنا لم سلو ذاکر نم سلو ذاکر غلط و جود سے تین تنے اینو لشکری اندہ توارے خلق اینو وکیل اندہ توارے خلق اینو اسٹوڈنٹ اندہ توارے خلق اینو لمہ اندہ توارے خلق دا توارے ایم خلیوہ خلوٹ تبھی ہمیشہ سلوک بھی مروٹ داڑی کنا اپیلے دا کلان داڑے اقص کی تو اس کو نو لشکرینی اینو دائیتے کریس پگینی اتن اوراٹی نوس پاروس دائیتے استادے ہوا یہ سے لمہ سے اڑنے پاو دائیتے استان دپیس دا وکیل آگ دائیتے استان دپیرے اسٹوڈنٹ آگ دائیتے استان دپیرے دا لمہ عذاب باز خنانے باز دا دکا گنگنے دا بلو بلو ارمان خنانے شکریہ دو بچت مشترک ہے ادھر مشترک موبائل
ए पेट्रोल पंप पे सेड़ा चिंचू संगत के ओश्ताता दुरुस्तानी को वा दसबंदी के मिंदे ए सेड़ा अर्च संगत ओश्ताता दुरुस्तानी को वा दसबंदी की उती जागानी सरा मिनिंदे रास्ते की तई सोबा मना मर्गी कुता शाते की तई जोरा किया मर्ची पदा जिंदे अले बच्चे जता नुमा तवार पर जना प्रोफेसर डॉक्टर मंजूर साहिबा की बैठती है आला दर्शा बेका कुलन मालवी सरियापना कोयटना मखलूकना मिन्नतवारो क्योफ तुर्बतन बरूका फिनादा लुमगाते ईदते इलुमते न सिर्फ बखैरत पारेर बल्कि उफ्ता जवानी कट मेहमानदारी करेर और उफ्ता ख्यालदारी करेर और इन्होंने दा मुच्छी पानी गटिए कि कोयटना मखलूक जिंदे उता जौज़गा जिंदो उता कुल अरमान कुल अंदा ई लुमगातुन तफोको उफ्त पदी मफस्सर। आज बात करनी इसलिए भी मुश्किल हो रही है कि यहाँ एक बाप ने बात की जिसके बेटे को जिसके पास शनाख्त कार्ड नहीं है उसको गायब किया गया है, और इसके बाद एक माँ ने बात की जिसका बेटा 14 सालों से लापता है। इस पिंडाल में न जाने ऐसे कितने लोग हैं, कितने भाई हैं, कितने बेटे हैं, कितने नौजवान हैं जिनको गायब किया गया है। किसी का ताल्लुक पंजगूर से होगा, किसी का ताल्लुक मस्तुल से होगा। कौन सा ऐसा इलाका है बलूचिस्तान का या कौन सा ऐसा दर है बलूचों का जहाँ कोई शहीद नहीं है, जहाँ कोई जख्मी नहीं है, या जहाँ से कोई लापता नहीं किया गया है। मैं किस का नाम लूँ, किस की बात करूँ? इतना बड़ा दर्द है, इतना बड़ा लंबा सफ़र है कि इसमें आपको हर गांव पे आपको न सिर्फ वो लोग मिलेंगे जो अकूबत खानों में हैं, वो भी मिलेंगे जिनको बेकसी के आलम में मार कर वीरानों में फेंक दिया गया। ऐसे बहुत सारे लोग हैं जिनकी कब्रों का हमें इल्म नहीं है। हम नहीं जानते कैसे तुल तक की इज्तिमाई कब्रों की तरह कितनी कब्रें बलूचिस्तान में हैं। हमें ये नहीं पता कि 23 साल से बलूचिस्तान में जो आग लगी है उसके नतीजे में कितने हजार लोग शहीद किए गए हम नहीं जानते हैं। हमें ये भी ठीक तरह से पता नहीं है कि कितने सैकड़ों लोग आज भी अकूबत खानों में पड़े हैं। कोई 20 साल से, कोई 15 साल से, कोई कब से तो कोई कब से। और इस जुल्म का आगाज, इस जबर का आगाज उस वक्त हुआ जब अमीरुल मुल्क मेंगल बलूचिस्तान के गवर्नर थे। और वो अमीरुल मुल्क मेंगल जब एक जमाने में नैब के रहनुमा थे, वो अमीरुल मुल्क मेंगल जब वो एडवोकेट जनरल थे, वो अमीरुल मुल्क मेंगल जो बलूचिस्तान हाई कोर्ट के चीफ जस्टिस थे, उनके दौर में लोगों को मिसिंग करने का सिलसिले का आगाज किया गया। इसीलिए कि बलूचों को दुश्मनी के लिए किसी और की जरूरत नहीं है, बलूच खुद काफी है। आज जो हमारी माएँ बहनें इस हालत में, सर्दी में, गर्मी में, गर्द बारान में एक तवील दूर दराज सफर करके यहाँ आए हैं, कोई दर्द है, कोई इतना बड़ा दुख है जो शायद बयान भी नहीं हो सकता, जिसे शायद बयान करने का अभी तक कोई इंसान ने कोई ऐसी जुबान भी ईजाद नहीं की, कोई ऐसे अल्फाज भी नहीं है कि जिसमें दर्द बयान हो सके, ये दुख बयान हो सके। ये दुख, ये दर्द आपको मयार की आंखों में नजर आएंगे। वो बेनूर आंखें जो कहती हैं कि मैं देख नहीं सकता, मैं जंगल का वासी हूँ, मेरी उम्र 70 साल है, लेकिन मेरे बेटों को लाओ,
بے شک عدالت اسے 70,000 سال کی قید کی سزا سنائے مجھے قبول ہے، لیکن یہ بے نور آنکھیں اپنے بیٹے کو دیکھنا چاہتی ہیں۔ ایک ماں آ کر کہتی ہے کہ ذاکر مجید ایک نہیں تھا، آج ہزاروں ذاکر مجید ہیں، سب ذاکر مجید ہیں۔ آپ نے ایک ذاکر مجید کو اٹھایا، آپ نے ایک سنگت ثنا کو شہید کیا۔ آج ہم جس طرف دیکھتے ہیں سنگت ثنا، ذاکر مجید، زاہد بلوچ، کس کس کا نام لوں، ڈاکٹر دین محمد، کتنے لوگ ہیں جو کل تک ہمارے ساتھ تھے، ہمارے دوست تھے، ہم نے ان کے ساتھ مجلسیں کی، ہم نے ان کے ساتھ ہنسنا سیکھا، بولنا سیکھا۔ آج ان کی بیٹیاں بیٹے بڑے ہو چکے ہیں۔ اسی پنڈال میں ایک ماں نے مجھے کہا کہ اس کے بیٹے کو اغوا کیا گیا ہے، اس کے بچے بھی اپنے باپ کی صورت کو نہیں جانتے ہیں۔ اور یہ سلسلہ میں نے پہلے کہا کہ جب امیر الملک گورنر بنے تب شروع ہوا۔ امیر الملک کون تھے؟ بلوچ تھے نا۔ آج میں یہ کہنا چاہوں گا، کاش آج بلوچوں کے خان میر احمد خان زندہ ہوتے، کاش آج لسبیلا کے والی، خاران کے والی، مکران کے والی زندہ ہوتے، کاش آج میر غوث بخش بزنجو زندہ ہوتے، ہم ان کو بتاتے یہ ہیں آپ کی اس بزدلی کا نتیجہ، آپ کی اس سوداگری کا نتیجہ آج آپ دیکھ لیں۔ آپ لوگوں نے جو بزدلی کی بلوچوں کے ساتھ، آج اس کی قیمت آپ نے نہیں، ہم چکا رہے ہیں، ہمارے بچے چکا رہے ہیں۔ اس وقت اگر بلوچوں کا خان جرت کا مظاہرہ کرتا، زیادہ سے زیادہ مار دیا جاتا نا۔ آج اتنی جانیں ضائع نہیں ہوتی۔ آج بلوچوں کے جوانوں کو اس طرح بے پایا اپنے خون کا سودا کرنا نہیں پڑتا۔ اور کہاں ہے وہ جام لسبیلے کا جس نے چند ہزار کوڑیوں میں بلوچوں کے مستقبل کو فروخت کیا، بلوچوں کی سرزمین کو فروخت کیا؟ کہاں ہے وہ والی مکران، کہاں ہے وہ والی خاران جنہوں نے اپنی قیمت لگائی اور آج بلوچ اس کی سزا بھگت رہے ہیں؟ یہ کہتے ہیں کہ جی ڈاکٹر مالک کہتے ہیں کہ نیشنل پارٹی کلات اسٹیٹ نیشنل پارٹی کا تعلق ہے، تو کلات اسٹیٹ نیشنل پارٹی کی تعلق اس وقت شرمناک ہوتی ہے جب شہزادہ کریم بغاوت کے لیے اٹھتا ہے، افغانستان جانے کی تیاری کرتا ہے اور میر غوث بخش بزنجو کو کہتا ہے کہ آئیں آپ ہمارے ساتھ چلیں، لیکن میر بزنجو نہیں جاتا، وہ شہزادہ کریم کا ساتھ نہیں دیتا، وہ گل خان نصیر اس کے ساتھ نہیں ہوتے۔ ہم دیکھتے ہیں کہ بلوچوں کے عوام، بلوچ سارے دانشور شہزادے کے ساتھ ہیں، اگر نہیں ہیں تو سیاسی رہنما نہیں ہیں۔ اس وقت جب دارالعوام اور دارالخواص بنی تھی تو ان میں وہاں کون تھا سربراہ؟ اس ایوان بالا میں اپوزیشن کا لیڈر کون تھا؟ میر غوث بخش بزنجو تھے۔ لیکن کوئی ایک مثال آپ بتائیں کہ انہوں نے شہزادہ کریم کا ساتھ دیا ہو، اور بعد میں جب نیب کی حکومت ختم ہو گئی تو انہوں نے پھر پاکستان نیشنل پارٹی بنائی، وہ بھی صرف پارلیمان کی بات کرتے تھے۔ آپ مجھے بتائیں، کوئی بھی، یہاں سب بیٹھے ہیں، ہمیں کسی پر اعتراض نہیں ہے، بابا مری بھی یہی کہتے تھے کہ مجھے پارلیمان سے اعتراض نہیں ہے، لیکن اگر کوئی پارلیمان میں جانے والا کسی اور کے ایجنڈے کے ساتھ جاتا ہے تو پھر اعتراض ہے۔ اور یہ سب لوگ جو پارلیمان کے لیے بےتاب ہیں، آئے ابھی بتائیں کہ بلوچوں کے سے فائدہ کیا ہوا۔ نقصانات ہم گنوائیں گے، آپ اپنے فوائد گنوائیں، نقصانات ہم بتائیں گے کہ اس پارلیمنٹ کی وجہ سے ہمیں کہاں کہاں زخم نہیں لگے ہیں۔ ان دلوں پر جو زخم ہے وہ آپ کی پارلیمان کی قیمت سے ہم چکا رہے ہیں۔ اور جب نواب رضانی خود کہتے ہیں کہ اس بلوچستان اسمبلی کی حیثیت کیا ہے، اس کی حیثیت یہی ہے کہ جو بھی یہاں قرارداد پاس ہوتی ہے وہ اسلام آباد میں ایک سیکشن آفیسر کے پاس جاتی ہے، ایک سیکشن آفیسر 17-18 گریڈ کا آفیسر جو بلوچستان اسمبلی کی قراردادوں کو ڈیل کرتا ہے، وہ اٹھا کے اس کو ردی کی ٹوکری میں پہنتا ہے۔ اس کی آپ بات کرتے ہیں؟ یہ ہے آپ کا پارلیمان، اور اس پارلیمان میں اگر ہم اس طرح رہیں بھی ہزاروں سال، بلوچوں کو کیا ملے گا؟ کچھ بھی نہیں ملے گا، نہ پہلے ملا تھا نہ اب ملے گا۔
اس لیے آپ پارلیمان جب جا کر صرف چند لوگوں کو ارب پتی بنا سکتے ہیں اور ارب پتی بن رہے ہیں۔ نیشنلزم کو اگر آپ نے دیکھنا ہے صحیح صورت میں تو یہاں دیکھیں، ان گھروں میں جا کر نیشنلزم کی بات کریں جو اس کی قیمت چکا رہے ہیں، جو کل تک آباد کرتے، جن کے گھروں میں بازار کا سما تھا، جن کے پاس پیسوں کی کمی نہیں تھی، آج وہ ایک ایک پائی کے لیے سسک رہے ہیں۔ اور دوسری جانب ہم ان تمام نام نہاد سرداروں، متوسط طبقے کے لوگوں کو جانتے ہیں جن کے پاس پوٹی کوڑی نہیں تھی جب تک وہ پارلیمان میں نہیں گئے تھے، اور پارلیمان میں جاتے ہی وہ ارب پتی کیسے بن گئے، کرب پتی کیسے بن گئے۔ نیشنلزم کا راستہ تو پرخار ہے، نیشنلزم کا راستہ تو کانٹوں سے بھرا ہوا ہے۔ یہاں پیسے والے آتے ہیں، غریب ہو جاتے ہیں، ان کی جائیدادیں ضبط ہوتی ہیں۔ یہ کیسا نیشنلزم ہے کہ جو بھی جاتا ہے اس کے بنگلے بڑھ جاتے ہیں، اس کی گاڑیاں بڑھ جاتی ہیں، اس کے گلے میں جو ہے سریا آ جاتا ہے۔ یہ کیسا پارلیمنٹ ہے آپ مجھے بتائیں۔ صحیح سب یہی کے لوگ ہیں، آپ بتائیں کہ آپ کس درد کا درمان ہوا ہے جب آپ کے پارلیمنٹ کی قرارداد کو ایک سیکشن افسر پڑھ کر ردی کی ٹوکری میں پھینک دیتا ہے تو پھر ہم نے اس پارلیمان کو کیا کرنا ہے۔ اور دوسری بات، تاریخ لکھی جائے گی، لکھی جا رہی ہے۔ یہ ہم برات کے لیے، آرام کے لیے سودا کرے گا تو یقین مانیے جس طرح ہم جنہوں نے بگی کو اٹھایا آج تک وہ ملامت ہیں، یہاں تاریخ میں جنہوں نے پیسے لے کر ان سردار نوابوں نے انگریزوں کا ساتھ دیا اور اپنے ان جری لوگوں کو مارا، آج وہ بھی تاریخ میں ملامت ہے۔ تو یقین مانیے کل ہم بھی اپنی نسلوں کے سامنے جواب دہ بھی ہوں گے، ملامت بھی ہوں گے۔ بلکہ مجھے یہ خطرہ ہے کہ شاید ہماری قبروں کی بے حرمتی بھی کی جائے اور ہمارے بچے کہیں اچھا یہ ہمارے آبا و اجداد تھے، اتنے بزدل تھے، ان کے سامنے نوجوان بچوں کو شہید کیا جاتا رہا، ان کو اٹھایا جاتا رہا، ان کی منہ میں کیا تھا، ان کی منہ میں سے بات کیوں نہیں نکلتی تھی؟ یہ جو وزیر اعظم صاحب نے کہا کہ مردوں کا بلوچستان ہے، نہیں یہ ماؤں کا بلوچستان ہے، یہ بہادر ماؤں کا بلوچستان ہے۔ مردوں کو تو انہوں نے بہت پیچھے چھوڑ دیا ہے۔ کہاں تھے وہ وکیل جب بابا خیر بخش بری کو گرفتار کیا گیا؟ کوئی ان کا کیس لینے کو نہیں تھا، یہی بلوچستان تھا، یہی عدالتیں تھی، کوئی ان کا کیس لینے کو تیار نہیں تھا۔ آج وقت گزر رہا ہے، سب چیزیں یاد رکھی جائیں گی۔ اسی طرح میں کچھ چیزوں کی طرف آپ کی توجہ دلانا چاہتا ہوں، چاہے وہ لوگ جو مسنگ پرسنز کے نام پر اپنی دکانداری کرنا چاہتے ہیں یا جو ہمارے ساتھ آ کر ان بہنوں کے ساتھ، بھائیوں کے ساتھ آ کر جو بھی یہاں پر پیسے کے لیے دکانداری کے لانا چاہتا ہے وہ ذہن میں ضرور رکھیں کہ آج کا دور وہ پچھلا دور نہیں ہے، آج کا دور تیز رفتار ہے، سارے ایکسپوز ہو رہے ہیں۔ میں کل ایک کلپ دیکھ رہا تھا کہ وزیر اعظم، نگراں وزیر اعظم سے تاترا چکزئی جو محمود خان چکزئی کی بیٹی ہے، ایک استاد بھی ہے، اس نے کہا کہ ابھی جو نیشنل سیکورٹی ورکشاپ ہوئی تھی کوئٹہ کینٹ میں، اس میں ایک عنوان رکھا گیا تھا کہ مسنگ پرسنز ریئلٹی اور میتھ۔ وہ خاتون، وہ استاد ان سے کہہ رہی ہے کہ یہ عنوان پڑھ کر مجھے بہت زیادہ ذہنی طور پر اذیت کا سامنا کرنا پڑا، لیکن آپ لوگ جائیں تو اس نیشنل سیکورٹی ورکشاپ میں آپ کے کون چیمپئن تھے جو بیٹھے تھے، ان کو کس نے اجازت دی تھی؟ اسی طرح جب جرمنی کے قونصل خانے کا ذکر ہوتا ہے تو وہاں پر آپ کے کون سے لوگ تھے چیمپئن تھے جو وہاں گئے جہاں جماعت رسانی بات کہی کہ جی بلوچستان تو پرامن ہے؟ دیکھیں، اپنی آنکھیں کھلی رکھیں، اپنے تمام توجہ اس طرف رکھیں کہ جو بھی ان ارمانوں کا سودا لگائے گا اس کی حالت بھی وہی ہوگی جو ہونی چاہیے۔ اور میں یہ بھی کہنا چاہتا ہوں کہ علی احمد کرد کو کہ بلوچستان مسنگ نہیں ہوگا، بلوچستان مسنگ ہو چکا ہے، آپ کو نظر نہیں آتا، اور بات ہے۔ اور آخر میں جو ایک بات یہ بھی ضرور کہنا چاہوں گا کہ جو قومیں اپنے قومی افتخار کو بھول جاتی ہیں
ان کا مقدر غلامی ہی ہوتا ہے۔ جب ہم 4 جماعتیں پڑھ کر 2-3 کتابیں پڑھنے کے بعد اپنے آبا و اجداد کو جاہل سمجھتے ہیں تو پھر وہ قومیں جو اپنی زبان کو کمتر سمجھتے ہیں، اپنے کلچر کو کمتر سمجھتے ہیں، اپنے روایات کو بھول جاتے ہیں، غلامی ان کا مقدر بن جاتی ہے۔ کیا یہ المیہ نہیں ہے کہ بلوچوں کا خان جس کے بعد چیف آف سروان کی باری آتی ہے، آج وہ چیف آف سروان ایک ملا کے ماتحت ہے۔ وہ چیف آف سروان جو کل ایک بادشاہ کی طرح دربار میں بیٹھتا تھا، جس کا نمبر خان آف قلعت کے بعد دوسرا ہوتا تھا، آج اس چیف آف سروان کے پارٹی ٹکٹ کا فیصلہ بھی ایک ملا کرے گا۔ اور وہ چیف آف جالوان جو کل تک اس وطن کا، اس بلوچستان کا بادشاہ تھا، جو سیکنڈ رائٹ پر خان صاحب کے ساتھ بیٹھتا تھا، آج وہ ایک بچے کے ماتحت ہے۔ بلاول جو ایک بچہ ہے اس کے ماتحت ہے۔ اس کے پارٹی ٹکٹ کا فیصلہ علی مدد جد تک جیسا آدمی کرے گا جو کل تک ایک باڈی گارڈ تھا۔ اور وہ چیف آف بیرک جو خان کے دربار میں چیف آف بیرک تھا، اس کے قومی افتخار کا عالم یہ کہ وہ بھی ایک بچے کے ماتحت ہے۔ ایک ٹکٹ کے لیے قومی افتخار کو بیچ ڈالا ہے۔ دوسروں کا گلہ کرنے سے پہلے اپنے قومی افتخار کی بات کریں۔ چیف آف سروان ہمارا گھر ہے، بڑا گھر ہے، اس سے جانے سے ہمیں کوئی نہیں روک سکتا۔ چیف آف جالوان بلوچوں کا دوسرا بڑا گھر ہے، لیکن افسوس ایک ملا کے ہاتھوں ماتحت ہے، ایک بچے کے ہاتھوں۔ جب تک قومی افتخار آپ کے ہاتھوں میں نہیں آئے گا، آپ یوں ہی رلتے رہیں گے، آپ یوں ہی دوسروں کی طرف بھیک مانگیں گے۔ قومی افتخار کو ہاتھ میں لیں تو دنیا کی کوئی طاقت معیار کے سامنے اونچا آواز میں بات نہیں کر سکے گی۔ کوئی دنیا کی طاقت ہماری ماؤں کے سامنے بات نہیں کر سکے گی۔ میں پھر کہتا ہوں کہ کوئی کسی قسم کے مذاکرات کی ضرورت نہیں۔ مذاکرات کرنا ہے تو معیار کے پاؤں پڑنے ہوں گے، مولا بخش کے پاؤں پڑنے ہوں گے، ذاکر مجید کی ماں کے پاؤں پڑنے ہوں گے، پہلے ان سے معافی لینا ہوگی، تب بلوچوں مذاکرات کرے گی۔ بڑی مہربانی۔ ہنچو کی شما سرپدے میں کہ رواحت کم میں او سردی ہم بوا گائیں، روڈے سرا زاگ و زال بلون تکلیف بوا گائیں۔ ماں شما منت تو آ رہے ہیں کہ شما ہستے مارا جوائن کو بلے کسے کے دا ہستا گپانی گوشدار واسطہ یا اظہار یکجہتی واسطہ درستانی گوما دست بندی کے نظم و ضبط حیالہ بدارے اور ہرچ مردمے کے اوشتاتائی گوما دست بندی کے منن دے۔ اگر شما پروگرام واسطہ آتے گے گوڑا شما گوما دست بندی کے منن دے۔ ہرچ مردمے کے پیٹرول پمپ پنے مگا اوشتو کے درستانی گوما دست بندی کے منن دے۔ بائدیں بار بار گوشک ملوٹیو تھی جاگانی سرا منن دے۔ میں کہ رواحت کم میں اسپیکر ساتھ باز ہم پمش کا مارا بخشے بازے مردم میں ماں اسٹیج دات نہ کرتا بھی ویسے نہیں مگا چے ماں معافی لوٹو شمیں کرا کے مارا بخشے۔ نومن توار پر جنا وومین فورم آرگنائزر ڈاکٹر شلی بلوچا کی بیتو تھی آلہ درشان بکان۔ ڈاکٹر شلی بلوچ۔ درستے سنگتاں کو دست بندی کی منندے اوشتادہ کے سنگت منندے۔ ہلو اروائے چیان تن سرا زرتک جہان کرین تئی گوشو منی گونگی زبان ادا نندو کی منی مات گوہات پیر کسان ایک نشتگا ادرستانی دستا یک نہ یک اکسی ہستیم یک اما لوگ پوچھنگے یکسی کیا زندانی کنک بوتا
ایمات ای گوہار ای پیتانی دردا من گو لفظ اندر انگاز کت نکنی منی کے را چوشی لفظ نیستی کہ من اشانی دردا بیان کت بکنیم ماروچی امی دردا مارا یک جگہ کتا یکی چا ساروانا کا یکی چا جہلوانا یکی چا مکرانا ماروچی امی درد امی زمینہ مارا پدا یک جگہ کتا انچو کے شما سرپدے کہ ماروچی 22 روز سرجمی ایجد و جہدہ کہ جتا جتائیں رنگ و دروشما پاک کو انصاف واسطہ آواز چسکنگائیں بلے ریاست او اشرفیہ طبقہ کے ہستے آئیے رویے تو کا مٹی نیت کا میں کہ لونگ مارچ کے بندات بھتا لونگ مارچ مرچی 22 روز سرجمی بلے امی میانا گارو بیگوائی مردمانی آجو کنے کے بدلا ریاست تا دیگے ابدا ورنا امی میانا زوران سری آوار جتا ریاست وطی اناو زب تے پالیسی سرا عمل کنے گئیں گوڑا مار ریاست تا گوشک لوٹی کہ تو امین چو ظلم و زورا کی کنے بلوچ وطی سرا بہو کی ظلم و زورا کیا نکلا پاپات کے تو ترا پروش دستی ای زنبش کی چا بندات بوتا 24 نومبر امی ٹائمہ و دیکھے بالاچ کھوں دگے سے کسا شہید کنک بیتو آیا نجانگو لنجون تربتا بانو کے چھڑائیے دوڑ دے بنتی او بالاچے کول آوتی سالوں کی بچے جونا کن نکنتی بلکہ کو میں میار کنتی گڑا میں داچے یک زنبش تی بندات بھی کیا زنبش ماروچی بلوچستان کونڈا سرین کی چابیت اما مروچی منی گوا اما پیت اما مات نشتگا کہ آیا کی چابیت کیچ نا بولیدہ پسنی زامران اماوتی اندو دمگن چابیت بلکہ تربت شہروں ندیستا بلے ماروچی آنچو مجبورا کہ آئینی کے رزار نبوتا ادایک پیتی ہستی مایار آیک شوانگی آئی کے رزار رو نیستی آر ودا گپ کا گڑا آئیے گپانی تو کا یک بیوسی بزدگی آئی چمانی دیما درا بیتی کہ من وام و شام کنی پکائی تربتا وطی گارو بیگوائیں زہگے واسطہ ای پیتا ای ماتا تربت کابد و لیوار اچھے بگیر شال بر بستگی بدن سر بودتگا ماں کے واتی لوگ مارچا تربتا اشانی امرا بودتگی ماں کدی بھی اشانی دپا یا گپ پی ہونے عشقتا کہ ماں دم دوڑتگی بس سی او ماں ایدہ سارتی بودکا اراہا ادراجی سپرا بودکا ماں دم دوڑتگی میں مت جہی کبتا بلے ماں ودی کے امی پیت دیستگا امی مات دیستگا گڑا میں مت پدا تا مرد بوتا پرچہ کے میں ناکو انچو تا مرد بوتگا اشانی پیگ انچو محکم بوتا کہ ماں مجبور بوتگی کہ ماں ہوں محکم بے بھی مت سلام پیش کنی پیت ناصرہ پیت مولا بخشا پیت میارا اما گوار ماتا کہ ای کاروانے مسافرہ او ایشا انگا دم نبورتا انگا جون زگایا ایشانی امت انگا بولندی ای مچی ماروچی مچی نہیں ای جوز ماروچی جوز نہیں ای جود ماروچی نہیں ماں پرچا اروادہ بالا چانی ودارا کنی ماں اروادہ پرچا ودار کنی کہ بالا چی شہید بھی منود در کپی
वादी के बाला ची शहीद भी यक जोम्बेश ती चेस भी गुड़ा नूमा नावार चेस कनी बलूच गुमा हजार साल बोर्जी के आइए गुमा जुल्म जोरा की बुआ गए अमक रूच बलूचे गेसे तुका आइए पोसा गारो बीगवा कनक बुआ गए अमक रूच बलूचे गेसे तुका आइए जागे जांगुली जून दौड़ दिए बुआ गए गुड़ा तो पर्चा इवेंट बेस्ड का है दनिंदे तो पर्चा का है मुच्ची वदा रखने पर्चा तो लोग मार्चे वदा रखने के वादी के बालाजी शहीद भी नूमा का यवार भी तो पर्चा यक रूची बलूच बे ओ जिंदग बे तो बायदी अमक रूच यक बलूची बुबुओ जिंदग बुबुओ बलूच मजाइमत गुमा जिंदगी बेका इलोंग मार्च बुतका लहती रूच तो का आलाश बीती दा जेन दुआई बरजम बुत नकांती भले इलोंग मार्चा मनाव तरा चीद आता इग्रानी पंदा मनाव तरा चीद आता वदे के तोरबते दिलबंदा इजोंबे चेस पीती थियो कहती है द शाल असर भी तरह एक राय पेशदारी वादे के लोंग मार्च खत्म भी मान तो बायदी होती है नॉर्मल जिंदगी है तो का मियाई मान तो पता कंफर्ट जोन है तो का मरुए के जो दमीश बू अहमदा अलास बू मवती राजी जिम्मेवारी पीलू कोता इवड़ नहीं पर यक जाशानी आएगा यक लोंग मार्च से बाहर बुआगा ती कसानी कंट्रीब्यूशन ही बूथ का भले ती राजी जिम्मेवारी बूथ नका लोंग मार्च के तरह अमर राह पेश दाश्ता तरह अमर राह रवगी लोंग मार्चा मारूची मकुराना चे बगैर जहलवाना बलूच एक जगह पुतगा गुड़ा लोंग मार्चा पद भी हमी बलूच एक जगह में बनते एक पंद बोरतगी अम्मा के मर्दो मस्तान केशन राजी पंद बोरता ईशानी जोत सता करजी इश इशावती जोत अमा कुच्चक अमा मीतक अमा जागा सर कोता के ऊदे मर्दों रियासत ते जोइमो जूरा किए चे दमतू सूतगा ई कारवाना ऊदे मर्दमानी जान तुका जान मान कोता इशा हिम्मत दाता इशा हौसला दाता के मैं यक जाई मैं यक मुश्ती वहदे अन्नू अवली जरूरत थी मर्ची इधर हिंदू की मर्दों जाने गया के तहना जो दिश नहीं सफर एदालास नबूता मंजिल में सक दूरी मारा एक जगह होगी यक मुश्त होगी पामा गारो बीगवाई मर्दमा क्या जिंदाना नी तूका साला साल बंदा इरासा ग्रानी अचो के काजी गुशी के इरासा ग्रानी भले वता को गिलक मका वता को गिलक करेगी नहीं लूगा चे दराएगी रूडानी सरा दराएगी कार करेगी यक जब होगी यक मुश्त होगी यक की दोमिये हम कुपक होगी और जुल मेला पावास चेस करेगी जाकिर मात सम्मी सायरा राशिद मात इशानी हम तवार होगी मारूची जालबुलारा बलूच जालबुलारा दुनिया बावर कनाई नगी के माँ मुक जुल मजूरा किया दी माँ उश्ती माँ मुक जुल मजूरा किया प्रोश दई परचा के माँ दूदाई मात ओ महनाज पदरेची माँ बीबी गोल ओ बानड़िये पदरेची माँ जरीना ओ करीमे पदरेची माँ इचबर पोष्टा केंजी मर्ची मना समा बुत्ता के बालोच अमा बोर्जिंग कुओ मोहकमे कुओ पच्चा मात को गुशीती ये मर्ची मना गुमान बुत्ता ओ गुड़सरा मन एदे निंदू की लसमलू को अमा के सियासी वर्कर अस्ता आयंगो मा दसबंदी कनी वादे के शोमा स्टेज सरा खाए होती गप्पानी आयाला बिदारे ओ मार के वादे के एक जोत दी एक जोनजी दीमा बारीने बारगी जोनजी ने की गुना मारा रेशनल बुगी माँ कदी भी जज्बातियती बुनियाद चीज़ां जोनजीत नकनी अगर माँ जज्बाती बुती माँ चीज़ां बुजुनजीनी माँ बीसूफ भी मैं अमुक
کسانو مزنی عملانی ریاست سر چم سکا کجا نہ کجا ودی کے من ردی عملی کنی امی میلا پا کارمرز بیتین تین گوڑا من شمے گما دستبندی کنی کہ وطی لفظہ ادا کے لفظن کے گوشگائے آئیو واسطہ 7 بار بجیڑے اما کے نعرہ جنک گو گیا آئیو واسطہ 7 بار بجیڑے اما کے وال چوکن گو گئی آئیو واسطہ 7 بار بجیڑے پرچہ کے بلوچ ایکسپیرینس کو تا پرچہ بلوچ 2012-13 تو کا زندگ گوگ لوٹ گئی بلوچی پیز تو کا وسطہ بلوچہ تاوان وارتا گوڑا مروچی من گو شما دستبندی کنی کہ وطی لفظ وطی عمل عیالہ بیدارے تاکہ ما دوبار تاوان مہوری منت وار ہمیں مردم کے پیٹرول پمپ نے مگانشتگان درستانی کو ما دستبندی برے پشتا منندے این اندگا جاگینے شما درست نشتگی شما کو ما دستبندی برے پشتا منندے ہر سنگتے پیٹرول پمپ نے مگانشتا ایگو ما دستبندی پشتا برے روڈ سرا منندے ہر سنگتے نے مگانشتا شما کو ما دستبندی برے پشتا منندے واسرات سنگتے اوشتا تک دوستانی کو ما دستبندی کے منندے پیٹرول پمپ پہ سنگتانی کو ما دستبندی ہر مردمے کی سیڑائے پشتا برے نومن توار پر جنا ڈاکٹر محرم بلوچہ کی بیت ہوتی ہے آلان در شامپکا کل تینا علم تیان خواست کہ دا پروگرام دسکان کے چلیں گے اور نم کل تینا جاگت یا طول بو دا شالتی ننا بلکہ آخری دے تو نم دا خس برداشت کریں اور مچھٹ پین برداشت کبو دا لماؤ ایڑتے کے نم بسن اور تو مچھٹ نظم و ضبط نہ خیالے کبو کل تینا جاگت یا طول بو کل اراڑے کی اراڑے کنا آواز بننگ مریں گے کل تینا جاگت یا طول بو سیکیورٹی نہ سنگت آکم کل طول پھر شروع کے وہی بلوچستان نہ پینا او امو آخری جوزہ یا امو آخری ٹیم نہ سا کیسے شہید تینا آخری سا یا لے او امو حوصلہ ایتک او ننے انہوں امو کھلاوے ایتک کہ کنے کنا پجارنا وجہان در ریاست خلیں گے بیٹیں گے او ہمو آخری ساتھ نزدی تینا دائی تے بندات کیوا شال کوئٹا بلوچ سیاست نا مرکزی پدا سریاب کوئٹا نا مرکزی سریاب نا اخس کی کنا ایلو ماک ایڑا کرے او کلتائی باز منت واروٹ دا لمغا کی بسنو دا نمیا بسنو دا کماشا کی بسنو دا نمیا بسنو او دا مسیدینا تیٹی نم واقعی ثابت کرے نورے کہ سریاب اشال تینا قومی مزمتاً پد سلطنی سریاب اشال سریاب نا بندگا دسکان کے قومی تحریک تو نوارو دسکان کے ہوتا تیٹی امو جوزا ارے امو امت ارے امو ایلو ارے کہ خیر بخش نا ٹیم آ سکا سنا نا ٹیم آ سکا ذاکر نا ٹیم آ سکا او امو دلہ رکھے بہا کرے نا زمینے نا نوفتے تو افن نا نوفتے پانا کہ نا نم تو اوار افن سنگتاک دالانگ مارچ کیچن برجامس اسے بلو کبینو ساتس بس کہ بالا اچنا خاندانے بالا اچنا لاش ملا ولی او لاشے انہنے او نم کی ایلو کرے نم کی نم کی اتخارتا تاکہ پدا سے لاش اسبب دالانگ مارچ اسے اندنو بلو سوب مندی سے ننکے کہ دا ریاستنا امو کل کاؤنٹر انسرجنسی نا پولیسی تے ختم کرے نے
دا لانگ مارچ تی اوار ار بندغ نا سکر دا سری امو بندغا کی او کیمرہ تی افسو امو ورناک امو نیاڑی کمو کنا ایڑاک لمغاک کیو دا لانگ مارچ کامیاب کرینو او کل تا ہمت جوزائی سلام پیش کیوا کہ نم کل اینو ثابت کرے رے کہ عوام نا طاقت قوم نا طاقت ریاست نا طاقت ان برستے رے اگر ریاست نا طاقت ننے ان برستر مستگا گڑا او تینا اورائے کرے دن کنٹینر تیا بند کتاو کا ایلوماک ایڑاک تکلیف درد دتر قربانی دامو گڑا اوکنانی نو میں کلی آوار کیرا نن جتا افن نانا مذہب جتا آئے نانا زبانک جتا مرنکین لیکن نانا سے قوم اسیون نانا درد سکتے اسٹ لما اس کے اینو جالوانن بسونی اسٹ اس مقرانن بسونی او اتو ماتا درد سکتے او تے کس جتا کنن کپک دامو دردے کی نانے نو میں کلی وار وار بریک نانا ضمیر تے بشکے کی بشبو آوار مبو دامو دردے کی نانے آوار کریں بلوچ اندروں قوم اس مسونے کی 1000 سال نہ دا زمین نہ تیٹی زندگی کریں دا زمین نہ شیفنا خیسون دانا وسائل دافتا بلوچ سما متنے بس اگا سما مسونے گڑو زمین نہ مسونے امو میر نہ مسونے امین وجغن بلوچ دا زمین تو سلوک مسونے دا زمین نہ مشتو دا زمین نہ میر تو وفا کرے گی اور کرنٹی ارسالٹی بسنو ننے قبضہ کرینو او پارینو کی نن بلوچ نا نسل کشی کرون اور بلوچ نا زمین نا پیش تمو کنگا وسائل تینا کرون لیکن افتدا خبر متائیں کہ بلوچ اندروں قوم سے کیوں تینا جن نرا ساغن زیادہ تینا زمین میر کی کر اور آرامو بندخ کی بریک دانا نا زمین نزیا نانا کلن بلا مڈی نانا بندخ تا دیتا رشولک اوفتا مونا بلوچ سلوکی اوفتا مونا بلوچ سلی سلی اور مونا ہم سلک کنی باس پشی مرے نن آسمان شیفٹی دولو کن اور زمین ٹی نن تو بیدک چواز رسف ننا مخلوق رنو نما سے کوپس چاو نن کیسے بلو اہمیت استخے نما داڑی برنگا ورنا تی تو دلوما تی تو ہم کوپک مرنگم بلو اہمیت استخے اینو الیکشن نا سیشن اینو امو مفاد پرستنگا قوم پرستا کہ ارا وقت بلوش نا لاشا اکتر میرا اتنی ڈک کی رہے ارا وقت بلوش نا دیتر شولیں گے او مو دیتر نزیہ خارک یعنی سودا گری کے رہے اینو اوفتی کی دا اینو اندنو دے اسے کی دا لانگ مرچ کے چن پیش نما اینو دار سرمت اور بندہ غندہ پارے کہ بلوچ نا وسائل تپنٹی سودا مفق دسکان کی بلوچ تحریک نا آرے بلوچ کی ارے آرمو دلار نا کرے خلاف سلوکی اسے سیاسی نوگر برسنا ایسیا تک وقتس نر غلامنگا راجتے ارینا یا خوانے غلامی خوانے گڑا ننے باز مشکل لگی کہ نن اسے اندنو ریاست سے تو مونیون کیوں تینا ہر طاقت ننے ختم کریں کے خلقونی نن ہو دے وقتس شکست رون یا نن یک جیتی ایلوٹی برون اتحادتی برون ولی کھنے امید رہے اینو ایدہ درنٹی ای کل بلوچن دا پیغام تینی خواہا کہ بابو وسط مرین بابو تینا نیامن عرف فرق سرے او دے ختم کی اسے ٹیلونا تیکی برداشت پیدا کی دستان کی نن اسے مدنن نن دا ظالم شکست درین کپرون بابو نن اسے ٹیلونا نیاما آخذ کی فرق کو در کرے آخذ کی زد درے انا آرے دشمنی یرے او کل ختم کی بابو بلوچ نا پرٹی بش مبو بلوچ مبو بش مبو وقتس کی دا ریاست تینا کل طاقتیں سنے نانے خلنگ کی نانے 2006 نا کلینڈا پولیسی تھی او اسٹ یا نا سیاسی ورکر تیر پی نا لیڈر تیر پی اینا ہونا حد دا مسونے ہونا
zalbule milli Saryabna ilumak eno ilumi pav kisas najma awaran name zalbule kyo tina ilaqati tina چنا دیوانی فیکا اسکول تھی لیکن اندر ریاست نہ دلارا کندر ڈیتھ سکواڈ او دے مجبور کرے کہ خودکشی کی کہ برنن تو کاریم کر اینو نا علت دار سر مسونی ولی او امو بلوچ زال بودے کہ او تینا سائیتس ولی دلاری ارفتو او تینا سائیتس ولی قربانی تیسا اور زمین تو سودا کرتو اگر پدام نانو نم اسٹ متاو اگر پدام نانو نم اندا خوکٹی انت سنا خلیسی اندا گڑا گندنے خلیفک کی نانے خلیق بچٹ تینا ٹارچر سیلن نانے خلیفک اونا ٹارچر سیلن تورو تھینگا کل سپاہی کرے تنخواہ خوارو او تنخواہ ٹی چلیں گے رہے دا ملکنا 70% زیادہ زر کرے دانا سپاہی دیا کائی داتا عیاشی کائی او چارا کہ اگر من بلوچ غلام تختا دا ریاست نا جند پلنی گا ولی ننے نمی پولیس کا شوئی ارے بابو نانو نم تینا اسی جاگا مرنگی مائنہ سکتے دا ورنہ کی بسنو دا لمہا کی بسنو دا پیرنگا کی بسنو دا اولی غارف کی دافتا چناتی درے دا امو خاندانو کو دافتا قصت بمبو کی دافتا اخذ ظلم سنی دافتا اورانا تایا سے گڑا سے لیتا نظالی منگا فوج گڑا نانے انہوں میں اوار مروئی تمنی اور اوار دن مفن کے اینو داڑی جلسہ سے درنا سے گڑا نانو نم کل اوارو اینو جذبات سے اینو کرے نن بالاج نا باوے خانینا یا لاشس خانینا گڑا کل بشمستنن پدا نن کل چپ مرے دونوں داوڑ نندا جو دے کامیاب کریں کرو فن ار بندہ ارمو بندہ کی دالان مارچ تو آوارے یا ارمو بندہ کتنا ہر وڑنگا قوت اتنگی ہر وڑنگا قوت اتنگی دا جو دے کامیاب کریں کی او کلی پاوا تیرا کل قوت آتے ادبو لیکن آوار مبو مستقل بنیاد آوار مبو داڑے مونا تولو کا کنا سریاب نا نیاڑی کو یا بلوچستان نا ارنے مغان بسنو کنے فخر نمیا کنے باس فخر نمیا کہ نم ثابت کرے نورے کہ نم رسی قوم سیون نیاڑی مونا ٹی نرینا پھدٹی اندازی ننا قوم اٹی فرق افق ارغمے ار درد نن اسی جاگہ برداشت کرون ارغمے ار درد نن اسی جاگہ برداشت کرون اندن کی انگریزی کشاد اندن دادین کشو اوار مبو اور دالانگ مارس پگا نے دین اللہ کن اسلام آباد کی نو میں کلن خواستے کہ اندن کی نم دالانگ مارچ نا استقبالی کرے رے تنا اوراتین پیشتا مرکن فخر نمیا ای پاوے اچو مفاد اس خوپک اچو مسائل اس خوپک بلوچ بس تنا زمیر تنا صرفیو پائے بئی ای سلو کچھ نما دا ارنگو کی گا چوٹا تی تو کی نم بس سنو رے کنے نمی فخرے اور ای پاوا ار بندگ بشمری ار اراغن ار نیاڑی بشمری ار چنا بشمری خالا صرف ہوئی خالا صرف ناراض خل ہوئی ناراض خلی ولی بشمری پگانا نصر ریلی سے ندروشو مٹی دا لمہ غاتی کی صدنا کچ بسنو یا دا پیرنگا تینا کماش تی تو آوارنا اسلام باد نانے مغائنو نمی کلن خواستے ہوں کی پگا دافتے خدافظ کریں کی دارانو بلو کچی سے تو برے رہے اور ریاست پیغامت تیرے کہ بلوچنا نظریہ اسٹ سے اور بلوچنا نسل کشینا خلاف سلو کی بلوچ تینا معصوم انگا ورنہ تی خالفین کی نیل پا اوار مبو تینے اوار کبو دا ورنہ کینو دا کدا درنا پیشتا منم کل چھپ مبو تینا اوراتی اتول بو نن یا دا درنا انتا کی داڑے تو سنے نن انتا یو سرکاری امارت تا خور کا امپنا اور اچھف وہ صرف اور صرف مفاد پرستنگا بندہ خاک تولو کو نن داڑے اندہ خاطر تو سنو کہ ننا اوسلا نمورے نن کی نم گڑاس کریں کی پین کس کریں گا پک بابو ننو نم ہوار مرین
اور ہر طاقت ہے اسی تسپین پاؤنوں میں داڑے لمبا حق بسنو داڑے کماش حق بسنو کنے باس فخرے نو میا کہ نم تینا موبائل تے تو برے رے اسی ٹیلو نا فوٹو ایک اشرے لیکن دافتا ایتا تے مونا دبو دافتے کی ایت کبو دا بندختے کی ایت کبو دا لمبا حتا ایتے مونا دبو نن ختم مروفن 2006 او ہزارہ جون تے بیٹے ہزارہ لاش تے بیٹے او پارے بلوچ ختم مرو لیکن دا مو نسلے کہ او لاش تے کو پتسنے اور لاش منین کی تیاری گوڑا لاش مرون لیکن بلوچستان بلوچ سرزمین ننامے کی ایتے اوڑن پد مفرون دا پورا منو جدو جہد سے داٹی نانو نم تینا جذبائی تینا غصے تینا طاقتی بدل کروئی ہے تینا حوصلتی بدل کروئی ہے کس سے دائلو ایتے پھیرے کہ او نناو نما دا پیرنگا بندخت خواری تے دافتا پندت خراب تھے بابو نانو نم پورا من طریقہ ریاست پانا کہ بھئی ننا نسل کشی نا پالیسی تا خلاف دا سرزمین ننائے دانا وسائلات نناو دانا بندغک نناو کلن مزدہ بندغک نناو نی دافت خلوفس نن سلوفو ات وقت اس کا نی خلوفس نن انداخس جدو جہد کرو دا جدو جہد نناو نمائے اور یہ سے ناراض خلے وہ پدا نمین منتی کیوا کہ دا لانگ مارچ دا کنینو اسلام آباد کی دسکا گننا معاہدہ پورا متانو مطالبہ دا چلو نم چھپ کپے رے داڑے ریلی کشرے داڑے تینا سوشل میڈیا انتس نما وسطی رے امو وسے خلے رے لیکن بلوچ نسل کشی نا خلاف ایت کی رے پگانا مظاہرہ غم پد یہ اندہ امید کیوا کہ دا مچی کے داڑے سلیسو نے دامے جذبت و مونا بلوچ تحریک کی تو آوار مروئے مستقل بنیاد تو ہمیں نیاڑی کی سلو کو کلیں پاوا اگر نما خڑی کا اکبرے را اگر نمیں غم ارے غصہ ارے تو نمیں مستقل بنیاد سیاست کروئی ارے نمیں بلوچ کے بلوچستان کے پیشتموئی ارے خلیسان ننتنی بچنگ کرو فن اخس وقت اس کا خلون اندہ اخس وقت اس کا ننا نسل کشی تیز مرو اندہ اخس لا شرفو گڑا لا شرفنگ کی تیار ہو رے یا تو دام طاقت انتصرے او نمونہ سلبو اور اسی تسپاونو میں وقت اس پارے را کی ریاست انہوں خالا سے کہ وہ خالو کاٹم نہ میڑ مفک لیکن ای پاوا وہ خالا سب خالا نہ سی خاص مفک داڑے اندن باس کاٹو مریر کہ وہ دیوالیں پھر غور اونا ہمیں کل اثرات اتم پھر غورک او دیشان تیرو کہ بلوچ سے زندہ قوم سے اونا قیام متنے بلوچستان نہ پن تیرو کا خصف بلوچی اونا تاریخ رے اونا ارگڑا رے او زندہ قوم سے اونا علاوہ او دا خطہ کی کلن زندہ انگا قومی کی اپسنا غلامی قبول کرتا نے اور دانا ان کا پٹ شکریہ منتوار اور اسے ناراض کھلے ہوا نعرے بلوچ منتوار نم دا تسلی چی دا پروگرامی بیننگو رے اور دا پروگرام دا کلن بلہ سو مندی دا دے کہ دا پروگرامی کامیاب کرو کھنگا بندگا نم ہو رے کہ نم دا فرق ختم کریں رے اور اندر فرق ختم کی رے نن براوی بلوچ پر نن بلوچ مہربانی شمی درستانی کو مدز بندی من دے و خاموش ہوئے جی منی شہیدان کے پاوتی وطن ماتا گام گام سالوں کن جی منی شہیدان کے پاوتی وطن ماتا گام گام سالوں کن ہون ہنی انترم پامل گزار بولانے زندگن بلوچستان ہنچو کے مرچی انچو مردوں میں دا اوشتا تک اور انچو مردم گپاں گوشدار گائیں اور انچو مردم گپ جنہ گائیں اور بائے دیں کہ ہمیں درستیں گپاں کہ ماں جنہ گائیں اور ماں ایک گپاں گوشدار گائیں اور ہم انچو ماں ایشانی سر عمل بکنے اگر ماں دیں نشتگی مردم مرچی ایک گپانی سر کے عمل بکنے اور میں جہد رنگ کاری دیں اور علم ماوتی منزلہ سر پہ بس گپ پانی گوشدار کا صلاحیت بھی بیتے اور عمل کرنے کا صلاحیت میں تو کا بھی بیتے نو میں
کسانے ٹیبلو ہستے باقی اوشتا دے سنگتانی